داڑان براہوئی زبان و ادب ءِ خاص و فائدہ اس اف، نقصان ارے، و نقصان نا کن تو اوتیا جتا گپ کینہ۔ ہندن کنے ایلو ولدا ادارہ ننا اسہ براہوئی ادبی سوسائٹی، ظاہر ءِ ہر زمانہ ٹی اسہ نوجوان اس مریک تو نوجوان تیٹی اسہ بغاوت اس مریک ضرور۔ ہرا وخت کہ اسہ ادارہ اس اسٹیبلش مریک یا اوٹی سینئر انگا پیرنگا بندغاک مریرہ، اوفتے کسر تفسہ تو نوجوان آک تینا کسر ءِ کشرہ۔ تو براہوئی سوسائٹی ہم ہندن مس کہ براہوئی اکیڈمی نا ری ایکشن اٹی اسہ ادارہ اس جوڑ مس ورنا۔ تو چونکہ دا سینئر آک نن ایلو کپسہ، نن کین۔ اینو سوسائٹی نا تینٹ ہمو رول ءِ کہ وخت اس اکیڈمی اوفتو تخا۔ اینو مخصوص اسہ گروپ اسے آن بیدس اوٹی نے پوسکن آ ورنا، پوسکن آ دتر نظر بفک، یا اگہ مسہ چار اریر، او ہم اوفتا ہراکہ منظور نظر یا تب انا بندغ ءُ، یا اسمین ءُ۔ ادارہ غاتا مسئلہ دادے کہ ہراتے کہ گرانٹ ملک، اوفتے ٹی دا بیماری بریک کہ او یسمین وڑنا بندغ خوارہ۔ تو دا ادارہ غاک بسر۔ براہوئی سوسائٹی اسٹیج ڈرامہ ءِ شون تننگ نا کوشش کرے۔ اچھا، کتاب آتیان بیدس تنقیدی ہفتہ وار نشست تخا، دے ٹک اسہ میگزین اسے اونا بناء ءِ کرے، لیکن او ہم ارریگولر ءِ، ریگولر if. تو دا ابتدائی کاریم تے شروع مسر، ولدا 1976 ٹی وی کوئٹہ مرکز نا بنا مریک۔ 76 ٹی ٹیلی ویژن کوئٹہ مرکز نا بنا پولیٹیکل اونا مقصد آک ئسر، پولیٹیکل مقصد آتا خاطر آن اونا بنا ءِ کننگا، اوڑا جتا ایلو کینہ، لیکن اسہ پوسکنو فینامنا اس ئس۔ اوٹی ہمو کل بندغ آک بسرک ہرا ریڈیو آن آلریڈی ٹرینڈ یافتہ ئسر، چائسرہ۔ تو ہفتہ ٹی براہوئی نا ایلو زبان تیان بار ارا پروگرام ئسر۔ یا اسٹ میوزیکل مسکہ، ایلو کس ڈرامہ، ادبی پروگرام، مشاعرہ وغیرہ۔ تو دا وڑ ٹرین تو ننا مین ہراتے کہ ننا انحصار مسنے، ننا میڈیم آک دا مسنو۔ اوکان بیدس اسہ ادارہ اس اسکہ بارڈر پبلسٹی آرگنائزیشن۔ دا کہ اس مرکزی اطلاعات نا محکمہ نا اسہ بشخ اس۔ دا الس آوار خضدار دا میگزین تے چھاپ کریکہ، دا بنیادی طور آ ہرا کہ حکومت اس اونا پبلسٹی ءِ کریرہ۔ تو داٹی ہرا مضمون چھاپ مسرہ شاعری، اوتا 200 300 پیمنٹ کننگا۔ The medium آ تریس تو داڑتیان کرے براہوئی زبان نوشت نا کنڈ آ بس، شاعری شروع مس، ڈرامہ آک لکھنگار، دنکہ ٹیلی ویژن ٹی سیریل آک شروع مسر۔ خاخر، پیداگیر، 13 13 قسط ئنا اسر، غلام نبی راہی ءِ ایوارڈ ہم داتے کہ ملا۔ تو نن تو فنکار ہم بس، رائٹر ہم بس، مختلف گڑاک بس۔ لیکن المیہ دا مس کہ ادب انتئے پاپنہ تا، او ولدا جتا ءُ اسہ ڈیبیٹ اسے۔ لیکن براہوئی زبان نا حوالہ ٹی، براہوئی نوشت نا حوالہ ٹی the medium ملا تو داسہ مچے براہوئی زبان نا کاریم کروک آک، نوشتہ کروک آک، براہوئی زبان تون تعلق تخوک آتا تعداد گیش مس، زیات مس۔ یا نیوز نا سیکشن ٹی خبر خواننگ، ٹرانسلیشن، دانا کاریم ہم زیات مس۔ تو زبان نا ہرا کہ نوشت نا ایلو اس، اوٹی ودکی برسا کرے۔ تو دا حساب اٹ داسکا کہ نن ہننگ اوکان بیدس بھاز انگا میگزین آک ہم چھاپ مسر، ہرا وقتاً فوقتاً مسر، لیکن بدقسمتی دا مس کہ اوفتے ہمو سپورٹ الو یا شاید ادارہ غاتے ٹی نزوری اس کہ او برجا مننگ کتوس۔ بھاز انگا نن پائک کہ اسہ دے ٹک داسکا ارے، وخت وخت چھاپ مریک، توار، توتکی، کپور، گودی، مہر، استار، تلار وغیرہ۔ اور داتے ٹی بھازیک ہمودو کہ ہرا صوبائی حکومت کرے گڑا اشتہار کے، ایڈورٹائزمنٹ ہراتا وجہ غان اوتا خرچہ غاک پورا مریرہ اور اوفک تینا خرچہ آتے ہرفرہ اور چھاپ کننگ نا، نوشت نا تینا تے پورو کیرہ۔ تو اکثر ہندن ءُ، لیکن بھاز کم داتیان سلیسر اور پیور ادبی خالص ادبی رسالہ نا داسکان ہم کہ ہرانا اینو ہم ضرورت محسوس مریک۔ اف، اونا وجہ ءِ، اونا اسہ وجہ دادے کہ براہوئی زبان کہ ارے، اوٹی خوانوک آتا تعداد کم ءِ، انتئے کہ براہوئی زبان پرائمری نا سطح غا یا ہائی نا سطح غا خوانفپک۔ چنا بریک، اوٹی کل آن اولیکو مسئلہ دا مریک کہ تینا زبان تون او تعلق ءِ، دانا سوب آن او اردو خواننگ اور ایلو انگریزی اوٹی مشکل مریک۔ لیکن پدان کہ مستی کائک تو جند ئنا زبان اوٹی مشکل مریک۔ تینا زبان آن کہ ارے اونا ناواقفیت، اجنبیت گیشتر مریک۔ تو براہوئی خواننگ، پہہ مننگ اوٹی مشکل مریک۔ عجیب و غریب نا ہیت دادے کہ پرائمری ٹی براہوئی اف، لیکن ایم اے نا سطح غا، M Phil, P H D نا سطح غا یونیورسٹی ٹی براہوئی نا کلاس آک مریرہ۔ اگہ دا شروع آن مسرہ تو خواننگ نا تعداد زیات مننگ کریک۔ دنکہ سندھی ءِ، سندھی مطلب عدالتی زبان ہم ارے، سرکاری زبان ہم ارے، ظاہر کاریم ہم بھاز مسنے۔ اونا وجہ غان ہرا وخت کہ کاوش اخبار، اخبار تا زمانہ داسہ تقریباً اینڈ مننگ اٹی، کاوش اخبار کہ چھاپ مسکہ، اونا سرکولیشن 1 لاکھ ئس۔ 1 لاکھ سرکولیشن جنگ اخبار نا مطلب۔ اونا وجہ اس کہ دا ہر سندھی سندھی خواننگ چاہک۔ سندھ اٹی مہاجر اس مرے ہم سندھی خواننگ چاہک، انتئے کہ سندھی لازمی۔ داڑے براہوئی، بلوچی، پشتو خواننگ پک۔ شہید نواب بگٹی نا دور اٹ کوشست کننگا، او ہم کامیاب متو۔ ڈاکٹر مالک نا دور اٹی ہم مسر، لیکن کامیاب متوس۔ دا وجہ تے ارٹمیکو بھلا وجہ مارکیٹ، ولدا ہیت مارکیٹ۔ داڑے ہراکہ پاکستان نا کل آن بھلا مسئلہ داڑے کتاب خواننگ نا رجحان بھاز کم۔ داڑے مخلوق یا تو نصاب تے خوانک یا ملازمت کے خوانک۔ ہراکہ اگہ اردو نا بھلا رائٹر آتے نن ہرنہ، بھلا پن ءِ، اوتا ہم ہرا کتاب آک چھاپ مریرہ، 1000 آن زیات چھاپ مفس۔ اور ایلو دنیا ٹی جوان انگا رائٹر آتا ملین تا حساب اٹ کتاب آتا اشاعت مریک۔ تو ہراڑے کہ اردو دنیا نا بھلا مسٹمیکا زبان ءِ، اور تقریباً ارب اسے آن زیات مخلوق اودے پائک، نوشتہ، عالم داخس ارے، اوٹی کہ ارے کتاب اس چھاپ مریک، 1000 آن زیات چھاپ مفک تو براہوئی نا گڑا انت؟ اوٹی ہندادے کس چھاپ کرو، شوق it gift کرو، بہا مفس۔ اسہ دا بھاز بھلو عجیب اس۔ میگزین آتا ہم دا مسئلہ ءِ۔ اگہ نی چھاپ کیسہ تے بہا مفسہ، خوانوکو۔ تو دا اسہ بھلو رکاوٹ اسے۔ تو دا حساب اٹ نن ہرن تو ہراکہ ڈاکٹر صاحب پائک، او تو بھاز سیدھا سادہ ءِ، لیکن دا حساب اٹ ہرن تے تو دن سیدھا سادہ اف۔ انتئے کہ پورا نی ادب نا ہیت ءِ کیسہ تو ادب اٹی بھاز انگا گڑاک بریک۔ ہندن شاعری اونا ردوم جتا مسنے، نثر ئنا ردوم جتا مسنے، ولدا کہ نن بشخسا کان تا تو غزل نا زیہا ہیت کین تو جتا ہیت مریک، ڈرامہ غا ہیت کین جتا ہیت مریک، ناول آ ہیت کین جتا مریک، افسانہ غا ہیت کین جتا مریک۔ تو اسہ تو the medium نا حساب اٹ مس، ایلو نن داسہ ہراکہ خارجی اثرات آتے ہرنہ، شرائط نا حساب اٹ نن دور آتا ایلو کین۔ اسٹ تو ہندادے کہ نیشنلزم نا ہراکہ نن پارے فورٹیز اٹی دور بس، اوکان پد کہ ریڈیو نا دور بس، ایلو مس سکسٹیز اٹی تو اسہ سوز او وخت آ معروف انگا شاعر اس، بساک سوز۔ اور اونا ہرا موضوع سرحال آک اسر، رومانوی قسم نا اسر، مطلب بھاز ایلو عامیانہ قسم نا، مطلب محبوب نا جدائی، بے وفائی، زمانہ نا بے وفائی، غربت، دنو دا قسم نا سرحال آک اسر۔ اور ہندا سوز ئنا شاعری نا اثرات آک مطلب بھلو وخت اسکان پوسکن آ شاعر آتے متاثر کرے۔ اور ہندا منہ ہی سرحال کرے براہوئی شاعری ٹی نے اکثر نظر بریک۔ او زمانہ نا اخس کہ شاعر آک ءُ، اوتے اگر نم خوانرے، ہندا ہی موضوع، ہندا ہی قافیہ غاک، ہندا ہی سرحال آک۔ بھلو تبدیلی اس نظر مننگ کپک۔ تو نن پاننگ کینہ اسہ قسم ئنا خام رومانوی ءُ دور اس بنا کیک 60 اور اوڑتون اوار اوار کہ ارے ولدا کیسٹ آتا زمانہ بریک، کیسٹ آتے ٹی ہم دا گڑاک ڈومینیٹ کیرہ۔ ظاہر ہے ہراکہ شاعر آک مریرہ، عام انگا شاعر آک مسنو اور اوفتا ہرا شعر پاروک آک پاریرہ، اگہ کس اس ہچ مسکہ، اونا وجہ غان شاعر ہم پن کٹاکہ۔ تو اوتا موضوعک ہم انڈین طرز آتیان ہلوک اسر، اردو نا شاعری آن ہلوک اسر، داسکا بلکہ دا اثرات آک اریر۔ تو طرز اس گنگنائفرہ، کاپی کیرہ تو لامحالہ اوڑا کہ ارے ہمے شاعری، ہمے خیالات اثر انداز مریرہ اور اوٹی ہم کوشش کیرہ کہ کس اگہ عطا اللہ خان زیات خواہفینے، بنگنے یا دن انگاتے ہرا اسٹائل نا شاعری عوام پسند کیک، ہمو قسم ئنا شاعری کن۔ مہدی حسن کہ بھاز بھلو استاد اسے اور اونا ظاہر ہے مقابلہ نا بندغ، اودے بنوکو بھاز کم ءِ، لیکن عطا اللہ عیسیٰ خیلی ءِ بنوکو بھاز ءِ۔ دا خاطران کہ ہرا کہ سطح ءِ عوام نا، عطا اللہ ہمو سطح غا شعر پائک، لیکن مہدی حسن نا سطح چونکہ بھاز بڑز ءِ، تو اونا بنوک آک کم ءُ۔ تو داڑے ہمو سطح نا بندغ پیدا مسر ہرا سوسائٹی ءِ ریپریزنٹ کریر۔ اگہ داسہ ہم ادبی ءُ شعر اس مرے، جوان ءُ خیال اس مرے، شعر پاروک پاپک تے کہ داڑے the market خراب ءِ۔ انتئے کہ عام بندغ زیادہ زور تننگ خواپک، مطلب بس ٹھیک ءِ، اونا ردم تیز مرے، لے فاسٹ مرے، جوان ءُ طرز اس مرے، بس دا کافی ءِ۔ شاعری نا کنڈا خاص ءُ توجہ اس اف۔ شاعری ٹی گڑا موضوع ہمو ریپیٹ کیرہ۔ بے وفائی، نی کنا قبر آ بروس، قبر آ کنا پھل شاغوس اور ایکس وائی زی، دا قسم نا شاعری زیات پسند کننگرہ کہ بنوک آک عام بندغ آک ہم۔ مطلب دا وخت اسکان ہندنو طبقہ اس پیدا کتنن ہرا جگجیت غزل پائے یا پین ہرا فلاسفیکل تھاٹ نا شاعری، اوتے ننا شعر پاروک آک ہچکچائفرہ پاپسہ۔ داتے بنوک اف، داتا کرے داسکان مارکیٹ جوڑ متنے۔ تو دا دور کرے تقریباً نن پان کہ 90s scan دانا اثرات آک ننے نظر بریک۔ اور دا دور ٹی کیسٹ آک تون اوار اوار ایلو ہرا کہ بوسٹ اپ کرے، او بی ایس او نا بلوچی دیوان ئس۔ دا کرے براہوئی میوزک ءِ بھاز بوسٹ کرے۔ فنکار پوسکنو، پوسکنو شاعر متعارف مسر اور خلق خلق ارا ارا بننگار۔ تو دانا ہم بھلو رول اس ارے، دانا وجہ غان بھاز شاعر آک پنی مسر۔ دنکہ اختر چنا لیکہ درست کتوکہ، او ہم ہندا بلوچی دیوان تا سوب آن پن کٹار۔ عظیم جان، کبیر، دا دنو بھلو شعر پاروک بندغ اسے، لیکن بی ایس او نا بلوچی دیوان تا وجہ غان دا پن کٹار اور داتا اسہ مارکیٹ اس ڈیولپ مس۔ 90s اٹی ولدا اسہ پوسکنو دور اسے نا بنا مریک۔ اوڑان مالو ہراکہ 80s نا زمانہ ءِ، اسپیشلی، مطلب، کنا ذاتی رائے اٹ براہوئی زبان نا گولڈن زمانہ ءِ۔ انتئے کہ دا زمانہ ٹی اولیکو وار اولیکو ناول چھاپ مریک، اولیکو افسانہ نا کتاب چھاپ مریک، اولیکو ڈرامہ نا کتاب چھاپ مریک، ولدا افسانہ نثر ئنا زی آ کاریم زیات مریک۔ مالو تو شاعری ئس، داسہ ہم شاعری نا بشخ زیادہ ءِ، شاعری انتئے زیادہ بننگک ملوکو گڑاس۔ مطلب کیسٹ آتا وجہ غان، میوزک نا وجہ غان زیات بننگک، پسند کننگک۔ نثر ئنا حصہ کم مس، لیکن 80s اٹی نثر ئنا کنڈا رجحان زیات مس۔ میگزین آک بسر، اچھا، انشائیہ نوشتہ مننگ شروع کرے، ڈرامہ نوشتہ کننگ شروع مس، افسانہ نوشتہ کننگ شروع مس، اور مختلف موضوع تیا نثر ئنا کاریم مسر۔ اور اوٹی ناول، افسانہ، ڈرامہ، خاکہ نویسی، انشائیہ نگاری، داتا بنا۔ اور دا ہمو زمانہ ءِ کہ ریڈیو، ٹیلی ویژن تینا عروج آ ئس۔ اور ہر ارا، ہر جاگہ مخلوق کرے ریڈیو، ٹیلی ویژن نا پروگرام آتے بنگکہ، پسند کریکہ، اور کہ چٹھیک ہم بھاز زیات بسرہ۔ اوفتا ریڈیو ٹی یقین کیس ہر پروگرام کہ داخہ چٹھی بسکہ کہ کل ءِ خواننگ متوکہ۔ اور صرف داڑ اسکان نہ بلکہ سندھ اسکان ننا نشریات آک ہنارہ، اور ہراکہ ننا پروگرام اس، بک مسوس سندھ ٹی، او زمانہ نا کل آن بھلو مقبول انگا پروگرام آک ہندا ریڈیو کوئٹہ نا پروگرام آک ئسر۔ اور اخس کہ شعر پاروک آک ئسر، کل ئنا باقاعدہ فرمائش بسک، اوٹی فوک شاعری ہم ئس، بھلو آرکائیوز ئس، لیکن داسہ بدبختی اٹ شاید او پوزیشن ٹی ارے اف، لیکن بھاز بھلو سرمایہ سے، ہرا سرمایہ غان اینو نا نسل واقف اف۔ بھاز بھلو سرمایہ سے۔ اوٹی شاعری پوسکن ہرا کہ ننا شاعر آک ئسر، درخانی نا زمانہ نا شاعر آک ئسر، پیر محمد نیمرغی، پیر محمد زبیرانی، حیدر حسرت، بھاز شاعر آک ئسر۔ اوتا شاعریک ئسر، اور او بالکل اسہ جتا ءُ رنگ اسے ٹی او میوزک، اونا فضا، اونا خوشبو بالکل جتا ءِ، جتا وڑ نظر بریک۔ اینو نا ہرا کہ ایلو ہم بھاز ڈفرینٹ۔ تو ایٹیز ٹی نوجوان آک بسر، تنقیدی نشست آک شروع مسر، اسٹیج ڈرامہ شروع مس، براہوئی زبان و ادب ڈیبیٹ it مس۔ اور تقابل شروع مس کہ اردو ٹی ہرا ہرا شاعر آک یا افسانہ نگار آک خواننگ اور براہوئی ٹی اخس کاریم نا بنا مس۔ تو او حساب ای سمجھوہ کہ میگزین نا حوالہ ٹی، نثر نا حوالہ ٹی، ناول نا حوالہ ٹی اسہ گولڈن پیریڈ اس ئس کہ ہر بندغ نا خواہش دا ئس کہ مچہ بھاز خواناٹ و ضرور کوشش کریٹ کہ ریڈیو، ٹیلی ویژن یا میگزین اسے ٹی کنا گڑاس چھاپ مرے۔ ولدا ہراکہ اوتا کوالٹیز آک اوفتا او جتا ڈیبیٹ اس گڑا جتا کن۔ ولدا نائنٹیز نا کہ زمانہ بریک تو اولیکو وار بحر و وزن شاعری ٹی فن انا تنقید اور ڈیبیٹ شروع اور پوسکن آ سرحال آک ورناک وجہ آن پوسکن آ سرحال آک براہوئی ٹی بننگ شروع مس۔ اوکان مالو اخس کہ شاعری مننگ اٹی ئس، بحر وزن نا خاص پابندی الو۔ تو داڑے کنے بحر وزن نا حوالہ ٹی نن ارا بندغ ءِ ضرور کریڈٹ ایتنہ، ہراتا وجہ غان کرے ننا اینو اگہ پوسکن شاعر اس نوشتہ کیک، بحر وزن ءِ چاہک، اوٹی اسٹ اس اسکہ ضیاء الرحمن صاحب۔ دا سائنس کالج it lecturer اسے۔ جند تے کرے اردو اسپیکنگ اس اسک۔ اور ارٹمیکو بندغ انور بٹ۔ دا براہوئی اردو ٹی شاعری ہم کرے۔ دا ارا بندغ نا سوب آن براہوئی ٹی ورناک بحر وزن ہیل کرے۔ او ولدا بحر وزن نا ڈیبیٹ شروع مس، او شاعری ٹی پوسکن آ خیالات آتا بنا مس۔ اوکان مالو ہمو کہ پائک اسہ خاص ءُ اسٹائل نا موضوع ئسر، ہموتا ہمو قافیہ غاک، ردیف آک مچ داکا ایکا کریسہ شاعری مسکہ۔ لیکن داسہ کہ پوسکن آ ورناک بسر، بحر وزن مس اور فنی حوالہ ٹی ایلو مس تو شاعری نا او دور نا کتاب آتے نمے خاص طور آ اقبال ناظر و حنیف مزاج نا بالکل نمے اسہ پوسکنو خیال اس، پوسکنو ایلو اس دروشم اس نظر بریک، ہرا مالو الو۔ تو دا وخت آ کرے کہ نائنٹیز نا پد کرے، دا زمانہ ٹی مختلف ایلو مرسا مرسا ولدا 2000 نا زمانہ۔ 2000 نا زمانہ ٹی کرے بلوچستان نا کہ انسرجنسی نا بنا مریک تو دانا کل آن زیات اثر کرے نوشتہ و شاعری آ مریک۔ اور 2000 پد ہرا شاعری داسہ مننگ ٹی او بھاز مختلف ءِ، سرحال نا حوالہ ٹی، پختگی نا حوالہ ٹی، اور زیات تر اوٹی ہرا مزاحمت نا رنگ ءِ او بھاز زیات ءِ۔ تو دا حوالہ ٹی ہرن تو بالکل دورآک پین ءُ۔ اوخہ سیدھا سادہ افس، اوخہ کہ بیان کننگ۔ انتئے کہ ہر دور بریک، ہر دور نا اثرات آک مریرہ۔ گڑا سوشل میڈیا ظاہر دانا تینا اثرات آک۔ ولدا ہرافتا کہ قوم اس المیہ غان گدرینگک تو اونا نوشتہ نا، شاعر نا کل آن کمال دا مریک کہ او بھلا انسانی المیہ ءِ تینا تجربہ ٹی، تینا نوشتہ ٹی امر بیان کیک۔ دنکہ فسادات ءِ، ہندوستان تقسیم مریک، فسادات مریک، بخار مسلمان نا کل آن زیات ہراکہ جوان انگا ادب اردو ٹی او فسادات نا زی آ ٹی۔ چاہے اوٹی نظام حسین مرے، منٹو مرے، کرشن چندر مرے، ناصر کاظمی مرے، تو نم ہُررے کہ ہرا انسانی المیہ اس اودے ہرا رائٹر نا تو بنیادی کاریم ہندادے، انسانی المیہ تجربہ سے نا شکل ءِ۔ اور دا خاطر آن پارہ کہ تاریخ آن زیات لٹریچر تاریخ آن خڑک ءِ۔ انتئے تاریخ اٹی وان تاثر، اثرات، پسند ناپسند مریک، لیکن لٹریچر اوریجنل حساس انگا فنکار حساسیت تون اصل گڑا ءِ۔ او کہ ارے اوفتا اسہ انسان اسے نا رنگ اٹ ہُرک، او بخال، مسلمان یا دا حساب اٹ ہُرک۔ او دڑد ئنا حساب اٹ ہُرنگک۔ اور دنیا ٹی ہر بھلا دڑد ئنا پیداوار ءِ۔ او مننگ کیک کہ ہٹلر نا فاشزم مرے، مختلف دور آتے ٹی مارشل لا یا دنکہ روس اٹی اسٹالن آ یا پین اخس کہ ہراڑے کہ اخس ظلم زیات مسنے، اخس کہ انسان آک خلنگانو، اوڑے بھلا ادب نوشتہ مسنے، بھلا ناول آک نوشتہ مسنو، کل کہ ارے انسان نا درد ئنا پیداوار۔ اور ہر علاقہ ٹی نم خنرے اوڑے ہراڑے کہ ظلم زیاتی مسنے، اوڑے ادب نا رنگ ڈفرینٹ مسنے۔ اینو ہم کہ ارے شاعری نا رنگ بالکل ڈفرینٹ۔ تو اوڑا ہرا کہ ظاہر ہے نی تینا سوسائٹی ٹی رہینگسہ، ہرا سوسائٹی آ اثرات آک تو شاعر اوڑان جتا ءُ بندغ اس مفک۔ او محسوس ہم کیک اور او متاثر ہم مریک اور او ولدا کوشش ہم کیک۔ اور بھاز دن گڑاک ہم اریر ہرا تینا فیم ئنا خاطر، تینا مارکیٹ نا خاطران کیرہ، پن کٹنگ کہ کیرہ، اونو بندغ ہم بھاز، لیکن بھاز انگا بندغ صرف واقعی نوشتہ تینا ہمو گڑاتے بیان کیرہ۔ او ہمو شاعر آک ادیب آک زندہ سلرہ ہرا واقعتاً فنکارانہ انداز اٹ گڑاتے بیان کیرہ۔ فرض کہ داسہ داڑے اگہ واقعہ اس مریک یا دنکہ مستونگ نا سانحہ مس، تو کس اس داڑا ہمو وخت آ شاعری کیک تو دا نن پاننگ کینہ رپورٹنگ اسے یا صاف مزاحمت یا ہراکہ شہید مسر یا خلنگار ہرفنگار اوتے نازیفنگ کن، اوتے بہادری بیان کننگ کن، دنکہ انگریز نا زمانہ ٹی اسکہ نورا نورا۔ ہرڈلز مسرہ شاعری ٹی۔ جی؟ ہرڈلز مسرہ، لکھنگ کتورہ تا۔ پروموشن مننگ ئس اونا انسرجنسی نا۔ ہاں۔ دنکہ نورا نورا حمزہ نا مارے، خلکنے دشمن تا چارے۔ تو اگہ دا شاعری متوکہ نن نورا غا مارفنگ متون۔ تو داسہ او ہراکہ واقعات خننگ اٹی، شاعر ہموتے بیان کننگ اٹی کہ ہرا ظلم زیادتی مننگ اٹی عام بندغ۔ تو اونا زیادہ تر سرحال ہندا ظلم و زیادتی کہ اسہ لمہ سے اونا مار اس ہرفنگانے، او کوشش کیک کہ دادے تینا شاعری ٹی بیان کے۔ ظاہر ہے ہرا وڑ نے تے حالت گدرینگک نی ہمو وڑ کیس۔ 80s، 90s T Balochistan پرسکون حالت اٹی ئس۔ او وخت آ دنو شاعری کم مس۔ او وخت آ کہ ارے ہرا کہ رومانوی یا عشقیہ شاعری زیات مس۔ مطلب دنو حالت الو۔ او ٹائم آ ہندا شاعری زیات چلینگارہ۔ لیکن داسہ کہ حالت بدل مس، داسہ سختی بس، یعنی بندغ متاثر مننگ شروع کرے تو ادب ہم متاثر مس۔ دنکہ فسادات آن ادب متاثر مس، ہندن کرے ہر ظلم و زیادتی آن پد یا دا بھلا سانحہ، فرض کہ اسہ سانحہ ٹی 200، 300 بندغ خلنگرہ، گرینگڑ نا سانحہ مرے یا پین سانحہ غاک مریر، تو شاعر یا حساس انگا شاعر دا موضوع تے صرف نظر کننگ کپک۔ سر، مطلب the question attempt کینہ دور آتا، تو سر نن دا انسرجنسی اوٹی ہائی لائٹ کننگ کینہ یا دا بالکل کننگ کیرے کہ مزاحمتی، اگر ننے بھاز مسئلہ مریک، مزاحمتی شاعری زیادہ فروغ ملک۔ سر، تو دا افیکٹ کپک ننا؟ نہ، دا تو اسہ حقیقت اس۔ مزاحمتی شاعری 40 ٹی مسنے، مزاحمتی شاعری 80 ٹی مسنے، مزاحمتی شاعری 2000 ٹی مسنے، مزاحمتی شاعری ایوب نا زمانہ ٹی مسنے۔ علی دوست نا زی آ شاعری او ہم مزاحمت نا۔ اور ایہن ہم ننا فوک شاعری اس، اوٹی ہم مزاحمت نا رنگ بھاز ءِ۔ مڑد آتے نازیفینو، پورا اسہ اونا اسہ جتا ءُ صنف اسے، ہرادے نن نازینک پانہ، اوٹی خلقی ادب اٹی۔ نازینک اٹی ہراکہ مڑد آک مریرہ، بہادر آک مریرہ، اوتے نازیفرہ۔ تو دا پورا ہر دور اٹی دانا اسہ نہ اسہ ضرور مسنے۔ اور چونکہ حالت بدل مریک تو مزاج ہم شاعر ہمو حساب اٹ اونا شاعری افیکٹ کیک۔ اور بھاز انگا شاعر آک دا دور ٹی ہم کرے، مزاحمتی شاعری لکھپسہ، ضروری اف کہ کل لکھر۔ سر، دانا ریولوشن بس؟ جی؟ دانا سر ریولوشن بس، نیشنلسٹ آک زیادہ مسر یا نے؟ ظاہر ہے، موسیقی نا اثر تو مریک، ہر بنوکا فرض کر ہرا گڑا غا واقف اف، شاعری نا ذریعہ سر مریک، اوٹی اسہ جذبہ اس تو پیدا مریک، تحریر تو طاقتور گڑاسے۔ تحریر چاہے دروغ نا زی آ مرے ہم بندغ متاثر کیک۔ داسہ اخس کہ مطلب اسہ اسٹیٹ کہ چلینگک، اونا اخبار مرے یا ریاستی ٹی وی یا ریڈیو انتئے او جوڑ کیک۔ دروغ ہم پروموٹ کیک تو دروغ ہم مخلوق راست مننگ۔ تحریر ٹی اثر ارے۔ تحریر دروغ نا بنیاد آ مرے ہم نے متاثر کے، راستی نا بنیاد آ مرے ہم نے متاثر کے۔ اور اکثر کہ بندغ آکو یا اسٹیٹ آکو، ظاہر اسٹیٹ نا تینا اسہ وڑ ایوولوشن اس، عوام نا ادارہ سے جوڑ مس، پدا اینٹی عوام مس، تو ہمو اسٹیٹ آک ارے ہرافتا کہ طاقت ہلک عوام نا خلاف مس، تو او کہ ارے تینا طاقت ءِ برجا تخنگ کیک۔ دنکہ ولی خان پائک کہ ہر بندغ نا وجہ نی اسہ توفک والا سلفنگ کپیسہ، آئیڈیالوجیز آک کاریم کیرہ، نظریہ غاتیان کاریم ہلیرہ، پڑھا لکھا انگا بندغ دا کاریم کیک کہ کروڑ آ انسان آتے نوشت نا ذریعہ اٹ اسہ خاص نظریہ سے ٹی ہتے اور اودے ضرورت مفک کہ ہر بندغ نظریہ اسہ۔ دنکہ انگریز آک اسر، انگریز آک کروڑ آ ہندوستانی تے غلام جوڑ کریر، لیکن اوتا تعداد کرے پورا زمانے ٹی کہ او انگریز آ حکمرانی کرے، فیملی تو اوار، چنا نیاڑی تو اوار 25,000 آن زیات متو۔ کل آن بھلا طاقت ہی تو تحریر ءِ۔ اوٹی نظر بریک کہ بھلا بھلا شاعر آک اونا کاریم کریر، پروموٹ کریر، ایون کہ اقبال ہم کرے، اوفتے کہ شاعری لکھا، سر ئنا خطاب ملا تے، رابندر ناتھ ٹیگور کون انگاک ہم شاعری کریر، نوبل انعام ملا تا۔ او زمانے ٹی ہم کہ ارے، سر سید احمد خان اوکا اسہ کنڈ آ ریفارمسٹ اس ئس، لیکن ارٹمیکو کنڈ آ 1857 ہرا کہ غدر مس، آزادی نا جنگ مس، اونا مخالفت ءِ کرے، پورا کتاب اس لکھا۔ تو او انگریز آن وظیفہ ہم ہلتکہ، لیکن ایلو کنڈ آ مسلمان آتے انگریزی خوانفنگ کہ کالج اس ہم جوڑ کرے، اور ہرا اوتا رسم و رواج آتے سمجھائے کہ نقصان دہ، اوتا برخ ایلو اعلان کرے، خلاف ہیت ہم کرے، داڑسکان کہ اودے کافر ہم ڈکلیئر کننگا۔ تو بھلا بھلا نوشتہ کار، رائٹر آک دا ہمو کاریم ءِ کیرہ ہرادے کہ ارے اسٹیٹ نا آسانی مرے۔ نم اسہ کالم نگار سے خوانرے، متاثر مریرے، لیکن دا نم اندازہ خلپیرے کہ اونا وجہ آن اونا مقصد انت۔ کتاب اس نوشتہ مرے، شاعری اس مرے یا کالم مضمون، اونا وجہ آن اسہ گڑاس ضروری مرے۔ ذاتی مفاد، گروہی مفاد، اسٹیٹ اسے نا مفاد، قوم اسے نا مفاد ضرور مرے۔ اور دا ہمو وخت آ بندغ چاہک کہ ہرا وخت آ او کتاب تو ہنداخہ اونا دوستی مرے کہ کتاب اٹ ہرا گڑا لکھنگتنے اودے ہم پہہ مرے۔ تو گڑا او سرپند مریک کہ the writer دادے خوانک، دادے خوانپک۔ مطلب داڑے پاکستان ٹی میوزک مختلف قسم نا رائٹر، نسیم حجازی نا میوزک، ہرا کہ تاریخ ءِ، اسلامی تاریخ ہرا وڑ بیان کیک، ذہن آتے ہرا وڑ جوڑ کیک، اور اوڑے کرے نے علی عباس جلال پوری ہم ملک، اوڑے نے سبط حسن ہم ملک، ہرا خلد افروزی، روشن خیالی نا ہیت ءِ کیرہ۔ تو دا سلسلہ تو چلینگک، ہر کنڈ آن چلینگک۔ ہرا کہ ارے ریاست نا ہیت ءِ دننگ خوارہ، او تینا وڑ بیان کیرہ قاعدہ تے، اور ہرا کہ عوام تو بندوک مریرہ، خوارہ کہ عوام ٹی کرے، خلد افروزی برے، روشن خیالی برے، اور عوام تینا اوفک ہم تینا کنٹریبیوشن، بعض وخت داٹی بعض انگا سزا تے ہم سگوئی مریک، جیل، زندان، ایون کہ ساہ آن ہم ہنوئی مریک تا، اور او تینا افکار آتا وجہ غان کمپرومائز کپسہ۔ اور پڑھا لکھا بندغ ہی اسٹیٹ نا کل کاریم ءِ کیک۔ داسہ قدرت اللہ شاہ کہ شروع ٹی ہرا بس پورا پاکستان اسٹرکچر جوڑ کرے، اوڑان زیات پڑھا لکھا بندغ دیر ئس۔ او کرے ایوب خان نا کل مارشل لاء ءِ، کل گڑاتے سپورٹ کرے، یا رویداد خان یا شریف الدین پیرزادہ بھاز بھلو وکیل اسے، اے کے لوہی بھاز بھلو وکیل اسے۔ لیکن دا کل مارشل لاء تیٹی مسنو، مارشل لاء تے سپورٹ کرینو، پڑھا لکھا مسنو، انتہائی پڑھا لکھا مسنو۔ تو پڑھا لکھا یا تا علم دو دھاری تلوار ءِ۔ اگہ عوام نا کنڈا کائے تو عوام کن فائدہ نا سبب مریک، اگہ حکمران آتے کائے تو حکمران آتے فائدہ مریک۔ عام ذہن کن دا فرق کننگ مشکل مریک کہ دا نوشت او سمجھک کن کینہ، لیکن دا نوشت اوڑکن مفک، او گڑاس مقاصد آتے مریک۔ تو بھاز کم فنکار ہمودے پارہ کہ ادب ہرا ڈکٹیشن آن ہرا کہ تینا فن ءِ پاک کننگ کیک، اونا صرف فن، اونا انسپائریشن او ادب ءِ۔ دا خاطران اول نمے پاریٹ کہ نوشت ٹی زبان نا شون ٹی ادب ٹی فرق ءِ۔ نوشت پین گڑاس ءِ۔ نی سوشیالوجی لکھسہ دا ہم نوشت اسے، تاریخ لکھسہ دا ہم نوشت اسے، لیکن دا ادب افس۔ ادب تخلیق کہ پارہ، اور ہمو تخلیق ہرا نی انسپائر مریس۔ فرض کر کس نے پائک کہ جی دا تھیم آ نے لکھوئی ءِ، ای نے داخہ پیمنٹ کیوہ، او ادب اس اف۔ یا سچویشن کن دنکہ فلم ئنا شاعری مریک، انتئے نا ادبی زبان، داخہ دن سچویشن نا شاعری کننگ اٹی، تینا مرضی نا شاعری کننگ اٹی اف، اوڑکن اودے پیسہ ملک۔ فلم نن انتئے ادب اس پاپہ؟ ہندن کہ ارے مارکیٹ ٹی ہرا ڈرامہ غاک لکھنگرہ، او تو ہمو ہُررہ، مارکیٹ ٹی ہرا تھیم سودا مریک، ہموڑا لکھفرہ، اوڑان اوفتے ایڈورٹائزمنٹ ملک، پیسہ ملک۔ او دن اف کہ ای بھلو رائٹر اسے اٹ، بھلو ڈرامہ نگار، تینا مرضی نا تھیم اس ہتیو کس کے۔ او گڑاس گنوکو یا بے پیسہ نا پرواہ مف، دا کیرہ، لیکن اکثریت کرے مارکیٹ ءِ ہُرک، پیسہ ءِ ہُرک۔ دا خاطر نن اوفتے ادب پاپنہ کہ ریڈیو انت اس کہ مسنے، ٹیلی ویژن انت اس کہ مسنے، یا دا بارڈر پبلسٹی آرگنائزیشن، دا ادب افس، دا نوشت۔ ہاں، براہوئی نوشت نا حوالہ اٹ، زبان نا حوالہ it support ضرور ملان، لیکن ادب جتا ءُ گڑاس۔ ادب نا تعلق انسان نا زند نا احساسات ءِ۔ دانا مثال ای دن ایتیوہ کہ ہرا وخت ترقی پسندی، ترقی پسندی نا بارے ٹی معلوم مرون کہ مارکسسٹ آتا ہرا کہ عوام نا ہیت ءِ کیرہ، ہرا انقلاب نا ہیت ءِ کیرہ، مزدور نا ہیت ءِ کیرہ، تو ہندوستان ٹی اسہ دور اس بس کہ دانا خلاف، دانا ری ایکشن ٹی جدیدیت نا تحریک بس۔ اور دا گڑانا مخالفت شروع مس کہ جی دا پروپیگنڈا ءِ، the party discipline ءِ، دا ادب اف۔ تو اونا ہرا علمبردار اس شمس الرحمن فاروقی، تو اوڑا اسہ بندغ اس ہنا، رائٹر اس ہنا، ہرفنگ کہ فاروقی صاحب، ای انقلاب ایران آ لکھنگ خواوہ، تو داڑا کنے اجازت ارے؟ تو فاروقی صاحب مخا، پائے نی ہر گڑا غا لکھنگ خواسہ، نے اجازت ءِ، لیکن دادے کہ ڈکٹیشن مف، پارٹی لائن مف، پروپیگنڈا مف، نی انقلاب ہم لکھنگ کننگ کیسہ، ہچ مسئلہ اس اف۔ لیکن انسپائریشن نا جند ئنا، اگہ نی انسپائریشن نا جند ئنا اف، نی کس ئنا پاننگ آ لکھنگ تو ادب اف۔ اودے ادب نن پاوہ۔ ادب کن ضروری ءِ کہ بہا مروکو گڑاس ڈکٹیشن مف، فرمائش مف۔ اودے فرض کہ داڑے ہرا گڑاس تسنہ، مست ہم دا ہیت ءِ کینہ کہ اسٹ اس نوجوان اس خدا کر حادثہ سے ٹی شہید مریک، خلنگک یا واقعہ سے ٹی، تو ظاہر ءِ او تینا ارا والا تے کہ، سنگت آتے کہ بھلو ارمان اس۔ یا او شاعر اسے بریرہ پارہ کہ جی دانا زی آ شاعری اس کر۔ شاعر نا گو کہ او ہمے اٹیچمنٹ یا ایموشنز آک مفسہ، او اونا خاطران لکھک، لیکن دا ادب اس افک۔ دا اونا است ئنا خاطران لکھنگ ضرور مریک، لیکن دا ادب اس مفک۔ ادب ہمودے کہ ہراٹی رائٹر نا تینا ایموشنز آک، تینا جند ئنا انسپائریشن شامل مرے۔ ڈکٹیشن مف، فرمائش مف، سچویشن مف، اودے ادب پارہ۔ جی۔ سر، انشائیہ اور آٹو بایوگرافی، بایوگرافی کے اندر ادب ہے۔ سر، ہم تو نثر میں ایسیز بھی نا ادب نا۔ اور ساتھ ساتھ منظوم ادب اٹ بھی نظم ہے۔ وہ ہم ڈائریکٹڈ ہے۔ ہاں۔ اسہ ٹائٹل اس نا زیہا نظم اس سر۔ جی، جی۔ اور آٹو بایوگرافی اور بایوگرافی سر بغیر ڈکٹیشن ہم تو لکھنگ کپنہ، وہ لازمی ہے شخصیت اسے مخصوص ہو، ڈائریکٹڈ ہو۔ وہ گڑا امر سر نا دا تو امر لنک کیک، امر دا ڈفرینشیٹ؟ وہ دادے کہ اسہ تو بایوگرافی ہمو مریک، وہ تینٹ لکھک تینا حالات زندگی۔ ایلو دادے تینا حالات زندگی لکھنگ ٹی نا، کن تو نا۔ بایوگرافی سر، ای تینا زی۔ بایوگرافی تینٹ لکھوہ نا۔ تو سر، آٹو بایوگرافی۔ آٹو بایوگرافی دادے کنا حالات زندگی ءِ کس ءِ لکھوئی ءِ۔ یا ہندنو پرسنالٹی سے تو او عین حالات زندگی ءِ نا۔ جی۔ او تو عین حقاتے ٹی، لکھوکا نا حقاتے ٹی if. سر، مطلب اسہ تو آٹو بایوگرافی مثال تینا ذات زندگی لکھوہ۔ آٹو اسہ بایوگرافی۔ ای نا زی آ کہ لکھوہ۔ ہاں۔ تو ولے نا مفک نا۔ نی اونا صرف لکھوک آ اس۔ اونا انت اس کہ ارے، او ہمو شخصیت نا زی آ ٹی نا بارے نا۔ تو دا ادب نا حصہ اس تو ارے سر؟ بالکل، اگر او ادبی رنگ ٹی لکھسہ تو ادب نا حصہ اس مننگ کیک۔ اور انشائیہ سر، ایسے رائٹنگ؟ انشائیہ ہمو مضمون نا ہمو اسٹائل ہرادے نن بقائیہ پانہ یا ہلکا پھلکا مزاحیہ انداز اٹ نی گڑاتے ہلیسہ، ہلکا پھلکا انداز اٹ دا انشائیہ۔ ارے مضمون نا قسم۔ اوٹی مزاح ہلکا پھلکا بھاز زیادہ ثقیل مف، آسان مرے اور مخلوق ءِ وڑے یا مخلوق بشخندہ کے، دا انشائیہ ءِ۔ اور او ظاہر ءِ بھلو فن اس۔ تھیسس it کہ نن براہوئی پیپر اٹیمپٹ کینہ۔ جی۔ داٹی سر اسہ براہوئی زبان کنٹروورشل ٹاپک ءِ۔ بلوچی داڑتون ارے، واپس آگے اسہ گڑاس ہندنو طبقہ سے ریاست آن جتا ءُ سوچ رہی کیرہ۔ داٹی سر نن دا براہوئی ءِ بلوچ قوم لکھن یا براہوئی لکھن یا براہوئی قوم؟ بلوچ قوم نا حصہ اسے نا۔ دا سر داٹی مارک the کاٹ مرور یا گڑاس تو چیکر آک امر مرور، او مرور، دادے۔ ای دادے کہ نی ہرا کہ سوال ءِ اٹیمپٹ کیسہ نا، ای دادے کہ نا دلیل انت۔ فرض کر انگریز آک بسر، انگریز آک جاسوس ئسر، او پارے جی دا کرے دراوڑی زبان اس۔ لیکن اگر ریسرچ نا بنیاد آ نی بس تو ریسرچ نا بھی سپورٹ۔ انتئے کہ ہرا ٹکار انگریز آک، ظاہر اوکان مالو براہوئی آ نوشتہ دستخط کتویسس، اولیکو وار انگریز آک شروع کرے۔ اور او ہم ریسرچر الوس یا لسانیات نا ایکسپرٹ الوس۔ تو او اسہ رائے اس جوڑ کرے۔ او رائے کہ نن ایکسپٹ کینہ بغیر ریسرچ آن، تو او قابل قبول ءِ۔ اوفتے ریفرنس نا ضرورت مریک۔ یا اینو نا دنیا ٹی اگہ نی دا آواز کہ ریسرچ نا دنیا ءِ، دنیا ریفرنس خواہک۔ نی پاسہ جی براہوئی زبان متکنو زبان اسے، ہزار آ سال آتا۔ ایلو بندغ آک ریفرنس ارے۔ سر، انتئے ہرا کہ نن نوٹس آک ہُرنہ، گڑاک ہُرنہ، کم بھاز کتاب جوڑ مسنے، براہوئی زی کاریم بھاز کم مسنے۔ دا کہ نن ہُرنہ کل آتا اسٹ بلوچی کیک تا، اسٹ براہوئی پائک تا، یا کس اس اسہ سائیڈ آ ہیت کیک، ایلو ایلو سائیڈ ہیت کیک، ولدا خاص کر کہ ٹی سی ایس داڑا سر نن ہرا اسٹریٹجی تینا کہ ریاست نا پن تا، ریاست یا تنقید کے۔ ہرا کہ حقیقت، ہرا کہ ادب ءِ، ہرا کہ ادب نا تاریخ، ہرا کہ دراوڑ ءِ، مثال دراوڑ نا ہیت ءِ۔ اودے علم اٹ پانہ پائک اونا پولیٹیکل مزاحمت ءِ، اینو براہوئی اکیڈمی۔ لیکن ہرا وخت کہ نی ریسرچ نا بنیاد آ ہیت کیسہ، تو ریسرچ نا مطلب دیانت داری، اکیڈمک بنیاد۔ دا وخت اسکا براہوئی زبان آ اخس کہ ریسرچ مسنو، نی کنے پا او ریسرچ نا تعریف آ پورا بریک۔ آیا او کل کہ کاریم کرینو، آیا او کل لنگوسٹک نا ماہر ءِ؟ لنگوسٹک بالکل اسہ جتا ءُ شعبہ اسے۔ اونا چاہنداری دنکہ فرض کہ لٹریچر نا بندغ اسے، تاریخ ءِ ہم تخپرہ کہ تاریخ نا بندغ کرے، جوان آرکیالوجسٹ اس مننگ کتو، جوان آرکیالوجسٹ، جوان جیالوجسٹ اس مننگ کتو۔ ہر بندغ تینا فیلڈ it research نا ماہر مریک۔ سر، دن دا ننا فیلڈ مننگ کپک۔ اسہ سی ایس ایس it نن ہُرن سر بلوچی، نن بلوچی نا تیاری کینہ یا اردو نا کینہ یا انگلش نا کینہ۔ دا اچانک بریک پی سی ایس، داڑے نن پانہ بھئی اسہ چانس اسے ایتن تا، شاید ننے فیور برے، چیکر نا سائیڈ ننے فیور مرے۔ ننا مطلب کل زبان آتے مکس نن داڑے لکھن تا، براہوئی ہم ہنداٹی لکھون، بلوچی ہم لکھون، گڑاس ورڈ، گڑاس ورڈز تا انگلش نا خلو، دا تو اصل مسئلہ کپروئی۔ نہ، دا مسئلہ دا ایلو اسہ جاپان و ایلو شار نا دا گڑا لکھاٹ فلم براہوئی ہنیا district exam T private candidates کنا کل پرچہ تنقیدی اس، لیکن اوکان باوجود فیل کننگ تینا جاگہ کننگ۔ دا دن افک کہ نی ضرور سوچانس، بھاز وخت مننگ کہ کنا سوچانس اونا مخالف بندغ اس گڑا۔ سر، ہندا گڑا نی صداقت نا ہیت ءِ، یعنی سچائی نا ہیت ءِ۔ فرض کر دا سوال پیدا مریک کہ ریسرچر کی، ریسرچ کی۔ اخس کہ تھیریز آ کننگ ءِ تو تاریخ لکھوک آ۔ فرض کر جان محمد دشتی تاریخ نا کتاب اس لکھا، او براہوئی نا بارہ ٹی ضروری۔ عنایت بلوچ تاریخ نا بندغ اسے، او ہم براہوئی نا بارہ ٹی لکھک۔ ڈاکٹر طاہر رئیسانی افسانہ نا بندغ اسے، او ہم براہوئی نا بارہ ٹی لکھک۔ ٹھیک ہے؟ ہندن ہر کس ہُرس۔ مطلب دا تیٹی اسہ تو ریسرچر افس، ایلو ٹھیک لنگوسٹک نا بندغ۔ اور لنگوسٹک سائنس اسے۔ ہندن آسان گڑاس افک کہ نی اودے سرپند مریس۔ اور ایلو بھی دادے کہ قوم آتا دا ہم ضروری کہ قوم آتا تشکیل چہ وخت مس۔ ظاہر ہے قوم آک وخت آن اسر۔ یا فرض کہ نن پانہ کہ جی وجودیت یا پانہ مارکسزم، دا کل انسان تو مسر، دافتے متو۔ لیکن گڑاس خاص و زمانہ ٹی گڑاس لائخ و پڑھا لکھا و فلاسفر بندغ مریرہ، داتے اسہ خاص ءُ دروشم اس ایترہ، ناک نقشہ اس ایترہ، دروشم چہرہ اس ایترہ، داتے اسہ پن اس ہمو بندغ تون اوار گنڈنگک۔ مارکسزم، مارکس نا وجہ غان، لیکن دا کل فینومینا اینو قبائلی نظام ٹی موجود ارے، مست زمانہ ٹی مسنے، وجودیت و سارتر آن مست ہم ئس، سارتر آن پد ہم ارے، لیکن دادے کہ اودے پورا دروشم اس تس۔ قوم اوکا مالو ہم ئس، لیکن ہرا وخت کہ صنعتی انقلاب بس، اوکا پد قوم انا ڈیفینیشن مس۔ تو قوم انا ڈیفینیشن، دادے قوم انا ڈیفینیشن انت؟ قوم انا ڈیفینیشن کہ اسہ خاص جغرافیہ اس، قوم اوفتا اقتصادی مفاد اسے، اوفتا سیاسی مفاد اسے، اوفتا جمہوریت اسے۔ رسم و رواج آک اسٹ ءُ، آئیڈیاز آک اسٹ مریک، دا زبان ہم مریک۔ تو زبان صرف اسہ فیکٹر اس، ایلو کل فیکٹر آک اریر۔ جیسا اس بیان ایڈورڈ سعید، عرب اسے لیکن عیسائی اس ہم۔ عرب تو نن دا سمجھپن کہ کل مسلمان ءُ، عیسائی ہم ارے تو یہودی ہم ارے، یا انگریزی ءِ، تو انگریزی بنیادی طور آ زبان اسے، لیکن امریکہ نا زبان ءِ، کینیڈا نا زبان ءِ، برطانیہ نا زبان ءِ، عرب آتا زبان عربی ءِ، لیکن رقم ءِ۔ صرف زبان نا زی آ مفک۔ اوٹی تاریخی طور آن 1000 سال آن اوار ہمراہ اس۔ نا رسم و رواج آک انت، نا سیاسی اقتصادی مفاد انت، یا تو نا جنگ آک ہراتے کہ نا زی۔ تو اگہ فرض کر نواب بگٹی شہید مریک تو کوئٹہ ٹی انت احتجاج مریک؟ کوئٹہ ٹی تو براہوئی پارہ۔ نواب بگٹی تو بلوچی اسپیکر ءِ۔ ولدا کچلاک ٹی انتئے احتجاج مفک؟ سر، مونا پلیٹ کرینو دادے نا، داسہ ہندا گڑا نا چیکر آتا خلی نا ایتے شیف۔ نہ، نہ، اوٹی داسہ ہرا گڑا او کہ قوم آک تاریخ جوڑ کیک تا، او اسہ دے اٹ اسہ قرارداد اٹ جوڑ مفسہ۔ دا ہزار آ سال آتا عمل ءِ۔ نہ دادے ای جوڑ کرینٹ، نہ نی جوڑ کرینٹ۔ اور ہندن کرے، ہرا وخت کہ اسہ قوم اس مریک، اونا رسم و رواج آک مریرہ، کوڈ آک مریرہ، او ہم ہزار آ سال آتیٹی جوڑ مریرہ۔ اسہ خاص مائنڈ سیٹ اس کہ جوڑ مریک، ہرادے نن روح اثر پانہ، خیر ولدا ڈیفیکلٹ مریک گڑاس کہ روح اثر انت اسے۔ تو اسہ کہ مائنڈ اس جوڑ مریک، او 1000 سال اٹ جوڑ مریک۔ مطلب ہمو ری ایکشن ءِ کہ نی داڑے تننگ اٹی اس، نا قوم انا ہمو بندغ لندن it تولوک ءِ، اونا ری ایکشن ہم سیم ہمو۔ انتئے کہ مائنڈ اسہ دے اٹ نا جوڑ متنے، باوہ پیرہ نا، دا کل ہزار آ سال آتا پروسیس۔ ہنداکان تو نا آئیڈینٹٹی جوڑ مریک، ہنداکان نی جتا مریس۔ اگہ پنجابی اسپیکنگ اسے تو اونا رسم و رواج، وڑ و ڈول آک بالکل ڈفرینٹ مرور، اونا ماحول جتا مرو۔ او ہم اسہ دے اٹ جوڑ متنے، سندھی اونا، او ہم اسہ دے اٹ، پشتون نا، دا ہزار آ سال آتا عمل ءِ کہ جوڑ کرینے۔ دا نیام ٹی مختلف پولیٹیکل ایلو کن ہرفنگرہ، گڑاتے زبان مرے یا تہذیب آک مرے، پولیٹیکل استعمال کن مرے، لیکن بحیثیت ریسرچر، بحیثیت ایلو دیانتدار مروئی کہ قوم انا تعریف انت۔ اگہ قوم انا تعریف ٹی دا کل گڑاک نا اسٹ ءُ، نی اسٹ اس۔ نا جذبات آک اسٹ ءُ۔ فرض کہ انسان ءِ افغانستان ٹی بلاسٹ مریک، بحیثیت انسان، انسان دکھ تو مریک، لیکن اوخہ مفک کہ مستونگ ٹی مرے یا پنجگور ٹی مرے یا تربت ٹی مرے، انتئے؟ یا افغان ءِ کنے افغانستان ٹی مروکا واقعہ زیادہ متاثر کیک بنسبت بلوچ علاقہ ٹی۔ دا فطری ءُ گڑا ءُ کہ سرزمین تو محبت، دا فطری ءُ گڑا سے، ہر کس ہراڑے ودی مریک، دا اونا فطری ءُ محبت اس مریک، دا دانا ہچ تو ایلو اس اف۔ اور ہر بندغ کوشش کیک کہ تینا ہراڑے ودی مسنٹ، چنک بھلن مسنٹ، ہموڑے کنا زندگی گدرینگے۔ پین فیلڈ آک تے اودے بھاز زیات فائدہ ملو، پیسہ ملو، لیکن اے مزہ ءِ چس ملپرو تے کہ ہرا سرزمین تو اونا تعلق ءِ۔ سرزمین نا محبت دا فطری ءُ گڑاس۔ اور ادب ہم کہ ارے بنیادی طور آ سرزمین آن ودی مریک۔ کہ نی تینا سرزمین نا لکھسہ تو گڑا نا ادب جوڑ مریک۔ اگر نی ایلو تے کاپی پیسٹ کیسہ، اونا اثر مفک۔ پاننگ دادے کہ دا وخت اسکان نن اخہ کہ ادب نوشتہ کرینن، زیادہ تر کاپی پیسٹ یا ہندوستانی ادب آن کہ ارے متاثر مسنو، تو ننے داخہ متاثر کپک، لیکن ہموڑے اگہ فوک شاعری اس بریک، برناز ئنا شعر بریک یا سوزو نا شعر بریک، انتئے متاثر کیک؟ دا خاطران کہ دانا سرزمین آن پیدا مروکا گڑا۔ یا افسانہ سے کس اس کرے، کاپی کرینے، منٹو ءِ، کرشن ءِ، متاثر کپک نے۔ لیکن اونا مقابلہ غا حسن وزیر اسہ کسہ سے براہوئی نا انتئے متاثر کیک؟ دا خاطران کہ دانا جینز it شامل ءِ۔ دا ننا باوہ پیرہ نا رسم و رواج آکو، روایت آکو، ہرانے اسہ آئیڈینٹیٹی اسے ایترہ اور جتا کیرہ۔ اور داڑے اسہ پوسکن اسہ کتاب اس بسنے، اور ضرور خوانرے، ایلو اسٹوڈنٹ آتون پارے، فکری روایات۔ دا استو خیر ایگزام آ تما رابطہ ٹی جمشید اقبال۔ دانا سینٹرل تھیم دادے کہ ہر ہمو قوم کہ ہرا تینا باوہ پیرہ نا رسم و رواج آتے الک یا اوفتے کمتر سمجھک، اونا غلامی نا کل آن بھلا فیکٹر the مریک کہ او تینا باوہ پیرہ نا رسم و رواج ءِ الے یا اوفتے جہالت سمجھک۔ اور ہراڑے ہم کرے کالونیک جوڑ مسنو، اوڑے ہندا ایلو تننگانے کہ جی نا زبان کمتر ءِ، نا تہذیب کمتر ءِ، نا رسم و رواج کمتر ءِ، اور ای زیادہ چونکہ سویلائزڈ it, ای حق تخوہ کہ نے آ حکمرانی کیو۔ حالانکہ نی ہندوستان نا تہذیب ہرس تو ہندوستان نا تہذیب سویلائزیشن حساب ٹی ہم بھاز رچ ءِ۔ داسہ کاریم مننگ ٹی ءِ، مطلب بھاز انگا گڑاک ہندوستان آن ہلنگانو، لیکن دادے مغرب نا اکیڈمیا زور ءِ تینا کرینے تا۔ داسہ پوسکن کہ کاریم مننگ ٹی ءِ تو ہندوستان تو بھاز گڑا دنیا ءِ تسنے یا چین بھاز گڑا دنیا ءِ تسنے، لیکن اوکا باوجود انگریز بس قبضہ کرے کہ جی نی تو وحشی اس، نی انسیولائزڈ اس، نی تو جاہل اس، نی خواننگ کپک۔ حالانکہ اے وخت آ کہ انگریز ڈارک ایجز ٹی ئس، ہندوستان ٹی بت کونو بندغ پیدا مسس۔ تو اے ہراکہ بھلا ایلوکو تو کوشش کیرہ یا براہوئی نا بارو اٹ ننے پاننگاکہ جی براہوئی کرے، ایلو ڈبہ سے ٹی گڑاس شا یا شا گڑمبے ٹی بس براہوئی۔ انت کہ نے دا احساس تننگے کہ نا زبان ہچ ءِ، نا کلچر جہالت آٹے، نی جہالت ہندا خاطران کرے نی ایلو تینا کریرہ۔ یا ہندن کہ پشتو نا زی آ لطیفہ خنرہ یا سکھ آتا زی آ۔ دا دراصل ہمو قوم آتے شیف خلنگ کن بیان کننگرہ۔ او دن افس کہ او قوم آک بے وقوف ءُ یا داڑے بھاز انگا قبیلہ غاتا بارو اٹ پشتو نا مرے یا ننا لطیفہ غاک جوڑ کننگانو۔ دراصل ہمو خاص قبیلہ غاتے ٹارگٹ کننگ کہ شیف خلنگ کہ دا لطیفہ غاک جوڑ کننگرہ۔ ہندوستان ہندا غلطی ءِ کرے کہ تینا تہذیب آن باوجود ہندوستان نا کاپی ءِ کرے، لیکن چین انقلاب ہم ایس، لیکن ماؤ کرے چین نا روایت ءِ تخا۔ جاپان اینو کرے، ہراکہ ایشیا نا جاپان آن شروع مریک، اینو کرے او مطلب ٹیکنالوجی ٹی، سائنس ٹی تتیفینے مغرب ءِ، لیکن اینو ہم او تینا اسہ رواج سے ملک، نہ تینا زبان ءِ الانے، نہ تینا رواج ءِ الانے، بلکہ اوڑا فخر کیک۔ اور ماؤ تزے تون ہم ہندا کرے۔ چین نا روایت نا مطابق انقلاب ایس کل گڑاتے کرے۔ تو چین تو بھاز بھلو تہذیب اس۔ جاپان اینو ہم تینا تہذیب آ فخر کیک۔ کل دنیا تینا ایلو فخر کیرہ۔ لیکن ہرا قوم آک ایلو تا متاثر مریرہ، ہراڑے اسکا علم انا ءِ، ٹیکنالوجی نا ءِ، او غلط ءُ گڑاس اف، کل انسان نا ءِ میراث۔ لیکن نی اونا کلچر آن متاثر مہ، اونا زبان آن متاثر مہ، تینا زبان ءِ شیف خل، تینا باوہ پیرہ نا رسم و رواج آتے، تینا کوڈ آف کنڈکٹ ءِ، دافتے شیف خل، گڑا دادے کرے نا گڑا آئیڈینٹیٹی گم مرے، گڑا نی کرے بھاز آسانی اٹ ختم مریسہ، بحیثیت قوم کہ ہزار سال آن ہراکہ نا سرمایہ او خلاص مریک، چھٹک۔ ہرا زندہ انگا قوم آک او ٹیکنالوجی ہلیرہ، علم ضرور حاصل کیرہ، لیکن تینا باوہ پیرہ نا رسم و رواج آتے داسہ ہم کرینے کہ ہندوستان خنس، ہندوستان بھاز اینو نا حساب اٹ بھاز ترقی کننگ اٹ، لیکن او اینو ہم تینا باوہ پیرہ نا ایلو تے التنے۔ اگہ اوڑے فلم اس مریک، امیتابھ اوتا بھاز بھلو اداکار اسے، یعنی جوزہ نا ٹکر اس تتوے دیرہ۔ حالانکہ دا اسہ متھ اسے زمانہ نا، لیکن چونکہ اوتا تہذیب نا حصہ ءِ، اودے خراب پاپسہ۔ یا ننا دا جی خاخر بھی پارے پبو، شام تو دے تفبو، خن نا ترنگ یا چوٹ دا انت بنیادی طور متھ، لیکن ننا کلچر نا حصہ ءُ، زیبائی ءُ۔ اور اگر نی داتا ایلو ءِ کرک، انحراف کر تو کل آن مالو نا لمہ، نا تاتہ، نا ارانا بھلا نیاڑی نے آ فوراً کرے ایلو اسکے۔ انتئے the culture نا حصہ مریک، دا زیبائی مریک۔ اور نن کہ مچے خواننہ نا، تو نن سمجھنہ دا کل جعل ءِ، دن افس۔ بھاز انگا گڑاک، بھاز انگا متاک اینو ہم انسان تو تدو، لیکن انسان خبر۔ فرض کر، نن پانہ، اردو ٹی پانہ یا براہوئی ٹی، مطلب، چوٹ کننگ ٹی یا چوٹ ہلک کنے۔ چوٹ تو بے جان ءِ، امر ہلیک، امر خلیک۔ یا ایک دیوار بن رہی ہے، وہ دیوار اٹھ رہی ہے۔ دیوار تو بے جان ءِ۔ دا ہمے زمانہ نا کہ ہرافتا انسان کہ کائنات نا بارو اٹ تتوکہ، او انسان ءِ، ساہدار ءِ، اور ہر بے جان گڑا ءِ صاحب ارادہ شخصیت سمجھا۔ تو اے ہرا کہ لفظ آکو، ہرا خیال آکو اینو نن تو اریر، لیکن نن غور کپان۔ نن تو تو امید ساک اینو ہم اریر۔ نن اوتے عمل ہم کینہ، اوتے محاورہ غاتے ہم استعمال کینہ۔ لیکن اور ولدا مخیر ہم ہیت آ۔ دادے کہ رسم و رواج دن مفک، بھاز آزموندہ اٹ مریک۔ دنکہ نظام حسین پائک کہ ہرا کہ سور انگا پاڷ ءِ کل کنیرہ پسند ءِ تا۔ تو دا انت اس، دا کنا باوہ پیرہ نا آزموندہ ءِ، لیکن کوکا کولا دے تنے پارے ٹیلی ویژن۔ اینو ننا چوائس انت ءِ؟ ریموٹ۔ لیکن مالو کنا چوائس انت اس؟ کنا باوہ پیرہ نا آزموندہ اس۔ لیکن نن تینا باوہ پیرہ نا آزموندہ غاتے ہننگ اٹی ان، ہرا کہ ننے ٹیلی ویژن پاننگ اٹی یا ہرا کہ ملٹی نیشنل کمپنی کو، نن اوفتے ایلو کننگ اٹی ان۔ اینو پگہ نی داخل آ کل اراتا چناتا مسئلہ ءِ، ارغ کنپسہ کنا خیال آ میگی و دنو دچانت پارہ تا ہندنو بھاز کنیرہ، ارغ کننگ الانا۔ تو انتے متاثر انت آ مننگ اٹی؟ او ریموٹ آن متاثر مننگ اٹی، بھاز انگا گڑاک ختم مننگ اٹی۔ اور اوتے بھاز سبب آک ارے، بھاز ننا اوتے ٹی کوتاہی ارے، بھاز زمانہ نا ایلو ارے۔ تو خیر ادیس ہراڑے تننگ اٹی خصوصاً ہرا۔ سر، سوال سے سر، براہوئی رسم الخط نا بارو اٹ۔ ہراتم نن سر، خداداد گل صاحب ءِ خواننہ تو اونا جتا ءُ انت اسے۔ اور ڈاکٹر دیر نا عبدالرحمن نا جتا ءُ انت اسے۔ تو داڑان پیپر نا زی آ اثر تو بفک سر، رسم الخط ءِ۔ اونا وجہ دادے کہ زبان آک ہم غریب امیر مریرہ۔ زبان، او زبان غریب ءِ ہرادے رسم الخط ارے۔ ننا چونکہ دا وخت اسکان رسم الخط نا زی آ ہچو اتفاق رائے اس متنے۔ ای تو بے تو اٹ لکھوہ، کس تے اٹ لکھک تے۔ امر ای الف اٹ لکھوہ، ایلو بندغ اے اٹ لکھک۔ تو کوشش دا کننگک کہ ہمو زیادہ بہتر ءِ ہرادے کہ نن the script Urdu نا کرین، اردو ٹی ہرا وڑ کہ لفظ آک اریر، اگہ او وڑ لکھنگے، کنا ذاتی خیال ءِ او زیادہ بہتر مرو۔ سر، براہوئی زبان نا بارث اٹ دن پاننگ راست ءِ کہ دنیا ٹی واحد زبان ءِ ہرانا 6 یا 5 کلومیٹر آن پد ایکسنٹ تے لہجہ تے چینج ءِ۔ ہر جاگہ غا، ہر 6 کلومیٹر آن پد نہ، او تو ہر زبان نا بارے دادے کہ 25 کلومیٹر ہر زبان نا لہجہ بدل مریک۔ ہر زبان۔ ہر زبان۔ ہر زبان۔ صرف براہوئی نا نہ، ہر زبان۔ مطلب داسہ ہرا سریاب ٹی لہجہ ءِ ظاہر ءِ، کلی اسماعیل نا بھاز ڈفرنٹ مریک۔ لہجہ نا سر، ورڈز، مطلب لفظ آک ہم بدل ءُ۔ لفظ آک بدل مریر تو۔ جی۔ اسہ لفظ اسے، سر، سبز ءِ تو جاگہ غا ختم پارہ تہ، جاگہ غا ایلو پارہ تہ، گونکی پارہ تہ، جاگہ غا ہندن، دا گڑا بلوچستان ٹی ارے، اونا لفظ آک ہراسہ صحیح ءِ، دنکہ جہلاوان ءِ۔ جی۔ جہلاوان ٹی کہ ہرا لفظ آک پاننگرہ، اوفتے اکثر نن تخپنہ۔ لیکن دا زبان اسے کہ بھاز جوان انت اس مریک کہ اونا اسہ لفظ کہ مترادف زیات مریک۔ ہمو زبان امیر مریک ہراٹی مترادف زیات۔ مطلب انگریزی ٹی اسہ لفظ سینونیمز آک 100 آن مرور، 1000 ہم مرور۔ اودے رچ کیک، اودے زیبا کیک۔ تو دا بھاز جوانو ہیت اسے کہ نن تو لفظ زیات مرے، اسہ گڑا کہ خرن، گونکی، مختلف لفظ، او تحریر ءِ زیبا کیک۔ اور نا زبان ہمو وخت آ رچ مریک کہ اوٹی اسہ وڑ کے، مطلب جہلاوان ٹی وڑ جتا مرے، رخشان ٹی مرے، سراوان ٹی مرے، اونا تحریر ءِ زیبا کیک اور نا زبان ءِ زیبا کیک۔ دا تو بھاز جوانو گڑاسے دا مترادفات نا زیات مننگ۔ جی۔ اچھا سر، پیپر پیٹرن نا بارہ ٹی ہرفوئی ءِ۔ کہ کوشچن سوال بریک، گڑاس 10 نمبر نا نوٹ نوشتہ کبو، اور بھاز زیادہ بریک کہ 20 نمبر نا سوال اس ہم بریک۔ تو 30 نمبر نا بریک، 20 نا بریک، the different سوال بریک۔ اور بھاز پیپر ٹی ورنہ بسنے تو آپشن ہم افک، چوائس ہم اف کہ بھئی کل ءِ کروئی نمے۔ تو داٹی مطلب سوال نا لینتھ اخس داٹی ڈٹرمائن کیک کہ بھئی نن اخس سوال نا لینتھ ءِ، او مطلب 10 نمبر نا سوال ءِ، کم از کم اسہ پرسنالٹی سے نا زی آ او پائک بھئی نوٹ اس لکھبو۔ تو دانا زی آ اخس مطلب نن لکھنگ کینہ ٹائم ئنا مطابق، انتئے کہ نن تو ٹائم ہم تو 3 گھنٹہ، 3 گھنٹہ ٹی وخت اس نو سوال ہم کروئی، وخت اس ہشت ہم نمبر تا حساب آ۔ کل آن مالو دادے کہ اصول دادے کہ نی ہرا وخت پیپر ءِ کیس، چاہے ہرا پیپر مرے، صرف براہوئی، اونا کہ ارے اسہ ٹائمنگ اس وخت آن فکس کر۔ فرض کر پنچ سوال، لیکن 3 گھنٹہ ءُ، تو دا 5 گھنٹہ ءِ مطلب 15 منٹ کم از کم کوشچن پیپر نا تسلی اٹ کہ ہرا سوال ءِ، دانا ہرا موضوع ءِ، او کل آن زیات ہرا سوال کہ جوان لکھنگ کیوہ، کل آن مالو ہمودے اٹیمپٹ کر، اوکا پد ٹائم تے، ٹائم پورا مس تو سوال ءِ لکھ، چاہے پورا ءِ نا پورا ءِ، ایلو سوال افر۔ انتئے کہ نے نمبر پنچ سوال آن ہلفوئی، اسٹ آن ہلفوئی اف۔ اگہ 10 نمبر نا نوٹ اسے تو اگہ پورا شخصیت آ لکھسہ، فرض کر 30 منٹ آ لکھسہ، 10 منٹ آن اسہ تو زیادہ زیادہ 10، 15 منٹ اوڑکہ ٹائم ہموخس کافی۔ دا وڑ تینا ٹائمنگ ءِ تقسیم کبو اور مالو آن تقسیم کبو، تاکہ دا مف کہ ارے نما نمبر آک کم مرے اور اسہ سوال ءِ 1.5 منٹ it مٹان اور ایلو سوال مس مس۔ تو اوڑان زیادہ زیادہ 20 نمبر ملونے، لیکن ارا سوال کروس، اگہ کم ہم مرو، 15، 15، 30 نمبر تو ملو۔ تو دا نما کرے ٹائمنگ بھاز امپورٹنٹ ءِ۔ اور کل آن ہمو سوال ہراکہ نمے کل آن جوان بریک۔ جی۔ سر، دا براہوئی بولی، سر، دراوڑی زبان تو تفرہ کہ بھئی دانا بیک گراؤنڈ دراوڑی۔ دانا بارہ ٹی اگر سوال ہندن بریک کہ نما خیال انت کہ دراوڑی یا نہ، تو نن دانا بارہ ٹی انت لکھین سر؟ جی۔ داسہ بننگ زبان نا، ٹھیک ہے۔ داڑے مختلف رائے، مطلب دراوڑی۔ اولیکو ہیت دادے کہ ننے دا دے پارے کہ نن دراوڑ ان یا ننا زبان دراوڑی۔ مطلب، اور انگریز نا مقصد انت ئس؟ ڈیوائڈ کننگ، گمراہ کننگ۔ رول کروئی ئس۔ ایلو نا نفسیات ءِ ہروئی ئس۔ ٹھیک ہے۔ اور او چاہے اخس کہ بسرہ انگریز آک، او کل بنیادی طور پر جاسوس ئسر۔ عالم الوس، ریسرچر الوس، لیکن چونکہ اوتا کمٹمنٹ مضبوط ئس، تنیا سفر کریرہ، جان نا پرواہ ہم کتوسہ، اور اول ریسرچ کریرہ، اوکا پد گڑا ہموڑے کرے تینا حکمرانی ءِ ایسرہ، ریسرچ بیسڈ۔ تو دا کل کرے براہوئی زبان نا ضرور ہیت کریر، اور نی اگہ دا تورس مستشرقین نا اسہ چیپٹر اس کرے، ڈاکٹر عبدالرحمن براہوئی نا کتاب اٹ ارے، اودے ضرور ہرس۔ کس دا پائک کہ جی دا پنجابی آن خڑک ءِ، کس پائے فلانی ءِ، کس پائے، مختلف رائے ءُ۔ اور داڑکن ریفرنس ہچ اف۔ اگہ لفظ آتا سملرٹی یا گڑاسے نا اون براہوئی نا جرمن تون سملرٹی ملے، کل اتون ملے۔ ولدا نن ہرنہ کہ دراوڑ آک کینو۔ داسہ دراوڑی تو چلو زبان تا خاندان اس، ٹھیک۔ اچھا، داسہ اسہ گڑاسے دراوڑ دا ہم تو ارے نا، دا انت اسے؟ اچھا، ڈاکٹر عبدالرزاق صاحب پائک کہ جی زبان دراوڑی ءِ، لیکن مخلوق دراوڑی ءِ۔ دا ہم تو اسہ رائے اس کہ زبان دراوڑی ءِ، لیکن نن دراوڑ افن۔ اچھا، داسہ دراوڑ دیر ءِ؟ مطلب دراوڑ ہمودو کہ ہرا ہندوستان نا تہذیب نا اولیکو معمار ءِ۔ اور داتے آرینز it 1500 قبل مسیح یا 2500 قبل مسیح آن مریرہ، نن داڑا اسہ اتفاق اف کہ وسط ایشیا غان بسر، ہراکا بسر، مت اسے راست اسے تینا جاگہ او کرے، دراوڑ آتے خلکر، قبضہ کریر، آرین تہذیب ءِ ایسر، برہمنزم یا وید آک یا اینو انت اس کرے، او کل آرینز آک۔ تو ہرا کہ دراوڑیک ئسر، او جنوب نا کنڈ آ جنگل آ ہنا پناہ ہلکر۔ داسہ دراوڑ آک اسٹ تو تہذیب اسے نا مالک ئسر، ارٹمیکو آرکیٹیکچر ئسر، آرکیٹیکٹ چائسرہ، ارٹمیکو سمندر آن واقف ئسر، مسٹمیکو او زمینداری چائسرہ۔ ٹھیک ہے، دا مسہ گڑا غان واقف ئسر۔ اونا مقابلہ ٹی نن براہوئی اسپیکنگ آ ترن تو پشاور ٹی رہینگرہ، گدان، پاوالی زند، سمندر واقف افس، سمندر نا تو بالکل نن تو لفظ ہی اف، انتئے کہ نن سمندر نا خڑک آ متنن۔ تو دا اسہ اصول اسے کہ انسان ہرا وخت ترقی کیک او پدی بفک۔ دا ٹھیک ءِ کہ ننا باوہ پیرہ گدان تیٹی مسنو، لیکن نن گدان تیٹی رہینگپنہ۔ اگہ زلزلہ اس مرے ہم، دا ماڑیک تمر تو شاید عارضی ءُ ٹائم اسے کہ نن ٹینٹ اسے ٹی مرون، لیکن ولدا ہندنو عمارت جوڑ کرون۔ پدی انسان ہنپک، ترقی کیک، پدی ہنپک، مون آ کائک۔ داسہ گلوبل وارمنگ نا ہم کل آن بھلا مسئلہ ہندادے کہ انسان ہرا کہ ترقی ءِ، داسہ دادے تورے ہم غضب، توپ ہم غضب۔ اگہ توپک تے تو کرہ ارض تباہ مریک، توننگ مشکل ءُ کاریم اسے، کس راضی مریک، کس مفک۔ تو اگر دراوڑ آک آرکیٹیکٹ اسر، سمندر ءِ چائسرہ اور ارٹمیکو زمینداری آن واقف اسر، گڑا او امر اسہ خشکاوہ سے ٹی بریرہ رہینگرہ، گدان اٹ رہینگرہ اور سمندر نا لفظ ہی افیرہ۔ کل آن بھلا اسہ دا۔ اور ارٹمیکو ہیت دادے کہ دائسکا دراوڑ نا ہرا کہ ارے، او دا خاطران حتمی اف کہ براہوئی زبان آ دا وخت اسکان ریسرچ کہ ہراوڑ مروئی ءِ او متنے۔ داسکان نن تو لنگوسٹک نا زبان نا ریسرچر، خاص کر ظاہر ءِ اگہ پین قوم اسے نا بندغ نے آ ریسرچ کے، او تینا مفاد کے نا خاطران کپک، نے آ لکھک، تینا اونا ضرورت اس مرو۔ یا انگریز لکھا، تینا ضرورت کے لکھا۔ ہرا وخت کہ قوم اس تینٹ تینا زی آ لکھک تو اودے نی پاسہ کہ او ہمو قوم ئنا مفاد نا مطابق ءِ۔ مطلب ننا نالائکی نا حالت دادے کہ ڈینس گرے لکھک، ہراکہ رسم و رواج آک 150، 200 سال گدرینگان، نن داٹی اضافہ کننگ کینہ، نہ دادے پوسکنو گڑاس اتنگ کینہ، حالانکہ اینو بھاز گڑاک بدل مسنو۔ او اے وخت آ لکھا، گدان تیٹی رہینگا، ریسرچ کرے، نن کتنن۔ ارٹمیکو ننا ریسرچ نا حالت دادے کہ یونیورسٹی ٹی 2014 غان باقاعدہ ریسرچ نا آغاز مریک، اور ننا ریسرچ کروکا کل ہمودے کہ ٹیبل آ ریسرچ کیک، ٹیبل آ ریسرچ۔ ننا اینو اسکان ای خنتنس کہ اسہ بندغ اس خلق آ ہنانے، مخلوق تو توسنے، اسہ مثال اس کس کنے ایتے کہ او تینا پورا ٹائم ءِ گدان اسے ٹی، خلق اسے ٹی سال تا سال رہینگانے، ہیل کرینے۔ اگہ پیشن آن کس بریک براہوئی ہیل کننگ کہ، او سال تا سال نہ صرف گدان اس تینکہ جوڑ کیک، تینکہ ہیٹ میل خلیک، اور ہمو زندگی تینٹ کیک، تینا دو اٹ دانہ کہ تینتو اسسٹنٹ تخک، او تینٹ ہمو کل کاریم تے تینٹ کیک۔ لفظ آتے کل ہیل کیک۔ تو کنے کس اس دا پائے کہ ننا مخلوق آن کس اس اینو اسکا، ایون کہ بلوچستان تو بھاز بھلو علاقہ سے، نن تو سریاب نا نفسیات نا بارو اٹ تپانہ۔ دا خاطران کہ نن ہرا وخت آ پوزیشن اسے آ برینہ، لیکچرر مرینہ یا پوسٹ اسے آ برینہ، تو تینا عوام آن کاٹ مرینہ۔ تینا عوام تو تولنگ ءِ، مطلب تینکہ معیوب خیال کینہ، تھڑہ غا تولنگ معیوب عمل اسے، بس اٹی سفر کننگ معیوبی نا ہیت ءِ، عوام تو تولنگ معیوبی نا ہیت ءِ۔ تو تانکہ نی شوان اس تو تولتنس، نی شوان نا لفظ آتے پہہ مفیسہ، یا نی زمیندار اس تو تولپیس تانکہ نی پہہ مفیسہ۔ تو دا وخت اسکان ننا اسہ مخلوق نا اسہ بندغ اس ہم لنگوسٹک it نہ ریسرچ اس کرینے، نہ دنو کاریم اس مونا بسنے۔ ولدا ارٹمیکو ضروری دادے کہ نی ہرا وخت کہ ریسرچ کیسہ زبان اسے آ، تو نی ہمو کل زبان آتا تقابل ءِ کروئی مریک۔ گڑا صرف اسہ زبان تو نے ایلو مفک، کم از کم نے چار پنچ زبان نا ماہر مروئی تمک۔ تاکہ نی اونا گرامر مرے، اونا تہذیب مرے، اونا سویلائزیشن مرے، اوتیان واقف مریس۔ ولدا ارٹمیکو گڑا نن داسہ اسہ پین گڑاسے است آن دینہ کہ ہرا کہ ننا میسوپوٹیمیا، سمیری، دا عراق ٹی موصل شار، داڑے اینو ہم کرد آک، دا علاقہ کرد آتا ءِ۔ ہمے وخت آن کرد آتا ئس، اینو ہم کرد آتا ءِ۔ ہرا کہ اولیکو معلوم ہسٹری ءِ سمیری تان شروع مریک، 4-5 ہزار سال مالو، کہ اخس کہ قصہ، کہانی، متھ، گلگامش نا قصہ یا طوفان نوح نا قصہ یا مختلف قصہ غاک ملرہ، او سمیری تا ہرا کہ او تختی تے آ لکھارہ، میخ تے اٹ لکھارہ، داتے باسفیرہ، اوتیان کرے ننے معلوم مسنے انت اس کرے او سمیری اور او بنیادی طور آ کرد ءُ، اور اینو ہم کرد ئنا ہرا کہ ڈکشنری 20% لفظ سمیری نا ءُ۔ ٹھیک ہے، ارٹمیکو کرد ننا اسہ قبیلہ اس ہم ارے، اینو ہم ارے، بھلو قبیلہ اس۔ اور ارٹمیکو ہرافتا کہ نی بیلہ یا دا کنڈا کاسہ تو اوڑے براہوئی پارہ کردگالی یا کرد۔ انتئے پارہ کرد یا کردگالی؟ اور ارٹمیکو نن تینا خلق آ وخت اسکان کس ئنا تجربہ مسنے تو ہرا بندغ کہ مش آن بریک نن اودے براہوئی پانہ، پائے براہوئیک بسنو۔ حالانکہ جنداک ہم براہوئی کننگ، لیکن براہوئی نا مطلب دادے مشی ءُ بندغ اس۔ پاوال یا مشی ءُ بندغ اسے۔ گڑا نن پانہ براہوئی۔ تو داسہ دا تہذیب ءِ اور دا کنڈا مہرگڑھ ءِ۔ اور بلوچستان کہ ارے، مطلب پر ءِ دمب آتیان ایلو تیان۔ تو دا کنڈا اینو اسکا کس انتئے ریسرچ کتنے؟ سوال دا۔ سر، کرد ءِ بلوچ پاپسہ زیادہ تر۔ سر، کرد ءِ پارے تو بلوچ افک سر، دا بلوچ قوم ٹی بفک، براہوئی ٹی سر پارہ تہ۔ تو ننا قبیلہ سے نا، دافتا ہم براہوئی زبان نے نا۔ کرد ننا قبیلہ سے ارے۔ سر، ہندا بارے سر، بس پارہ کہ، اسٹ پارہ کہ کرد کاؤنٹ مفک ٹی سر۔ انتے سر؟ براہوئی نا اسہ قبیلہ اس تو ارے نا۔ قبیلہ اس تو ارے۔ مطلب عبدالعزیز کرد دے اس، عربی سیاسی تنظیم تاریخ۔ عبدالواحد کرد یا بابو عبدالرحمن کرد۔ ٹھیک ہے نا؟ تو داسہ نی ہرا میسوپوٹیمیا ءِ، دانا اگہ وخت اس بندغ انتئے کہ داڑے کاریم بھاز مسنے۔ اگہ داڑا ہرا کہ لنک ءِ کہ سمیری تو ہرا لنک گنڈنگ مریک، اگہ فرض کہ داڑا ہمو وخت آ مریک کہ براہوئی اسپیکنگ اس ریسرچ کے، دا وخت اسکا سمیری آ بھاز کاریم مسنے، لیکن بدقسمتی ءِ براہوئی اسپیکنگ دا کنڈا ہچو ریسرچ اس کتنے۔ مثال، دن ای بھاز مثال تننگ کیوہ، ہندن کہ نن عام طور آ اسہ لفظ اس بھاز یوز کینہ، کل کینہ تے، ہڑدے کینہ، دیکی ہلینہ۔ ٹھیک ہے نا؟ دے، داسکان کس پائے کی ئنا مطلب انت؟ صحیح کرے سر، صحیح کرے، کس کر۔ کی، کی، کی۔ کی ئنا معنی؟ کی کہ ارے بنیادی طور آ سمیری تہذیب ٹی ڈغار نا دیوتا ءِ پارہ۔ کی ئنا مطلب ڈغار۔ اگہ نی دادے ڈغار کر، نا جملہ مکمل کر۔ دے کی ارے ڈغار آ۔ اچھا، اونا بھاز انگا شار تا پنک ٹپیکل براہوئی۔ ہروک بھاز انگا دیوی دیوتا تا پنک براہوئی زبان آن بھاز خڑک، لیکن نن دا کنڈ آن انتئے ریسرچ کتنن؟ دا کنڈ آن انتئے گڑاتے پٹتنن؟ کہ ہراتے ٹی بھاز گڑاک ننا میچ کیرہ۔ نن ضروری، اچھا، ہندوستان جنوبی ایشیا ءِ، نن کرے جنوبی ایشیا نا بندغ ءِ، نن وسط ایشیا نا بندغ۔ ننا تہو، ننا بود و باش، ننا کل کرے جنوبی ایشیا تو ننا ہچ تعلق اف۔ ننا تعلق وسط ایشیا تو، ننا تہذیب نا، ننا بود و باش یا گزرگاہ یا اگہ فرض کر مہرگڑھ قدیم ترین تہذیب اسے تو نا مونا کرا ایکسٹینشن آک مسنو، او دے او ہرا سے روٹ۔ تو او حوالہ ٹی داڑا دا کنڈا ہم کاریم نا ضرورت ءِ۔ ریسرچ نا ضرورت ءِ، اور اگر کس داڑن کیک، لیکن ریسرچ it صرف دعویٰ نہ، اکیڈمک بنیاد آ۔ اور ارٹمیکو داسہ پوسکن اسہ کاریم اس اللہ بخش بزدار کننگ ٹی، او افریقن قبائل آک تو براہوئی نا ہمے ایلوتے پٹنگ ٹی ءِ، اور اوڑتون گڑاس مڈی اس ہرافتے نن ڈسکس کرین، اور بھاز خڑک خڑکو گڑاک، لفظ آک، گرامر آک، تو اگر نن افریقن نا کنڈ آ کانہ یا براہوئی بھاز قدیم ءِ، تو مے بی اگر کس ریسرچ کے، داڑے مننگ کیک، ای کنڈ آ مننگ کیک۔ اور ولدا زبان نا ریسرچ اسہ ہندنو کاریم اسے کہ اسہ زندگی کافی ءِ۔ لیکن نن داسکان ابتدائی کتون، نن اخس کہ ارے او کلیم ءُ جسٹ۔ و فرض کہ ای دا دعویٰ ءِ کیوہ کہ بلوچی فارسی آن قدیم، بلوچی فارسی آن مست ءِ۔ تو تولوک آ کنے نا بسرے ریفرنس دن منپسہ۔ تو ای دادے ریفرنس ارے تو اینو نا بندغ، اینو نا ریسرچر منک، کلیم ءِ کس منک۔ ای پاوہ جی براہوئی ہزار آ سال آتیان ریفرنس۔ ننا ہراکہ فوک ءِ او ہم بھاز متکن ءِ، زیات زیات 100 سال مرو یا 200 سال، انتئے کہ نن فوک ءِ اہمیت ءِ تتنن، فوک آ کاریم ءِ کتنن۔ اگر فرض کہ براہوئی زبان ہزار آ سال متکن ءِ، دنکہ بھاز انگا داسہ پاریر نا، خاخر ءِ بے بال پاو۔ تو خاخر نا تعلق تو آتش پرست تون ءِ، مجوسی تون ءِ۔ تو داڑان مطلب ظاہر مریک کہ براہوئی پاروک آک اسلام آن مست یا زرتشت مسنو یا مجوسی مسنو کہ اینو ہم خاخر نا یا قسم کنیرہ کہ دا خاخر اسے، دانا قسم۔ انتئے خاخر مقدس؟ اسلام اٹ خاخر مقدس اف۔ لیکن ہرا کہ ہم ہرافتا کہ مذہب آک بدل مریرہ یا گڑا کلچر نا حصہ غاک باقیات آک سلرہ، او ختم مفسہ۔ گڑا او آرکیالوجسٹ آتا کاریم ءِ کہ او آرکیالوجی نا بنیاد آ کاریم کے، یا ہرا کہ زبان نا لنگوسٹک نا کاریم ءِ، اوفک دا بنیاد آ کاریم کے۔ او اوفتے کن لازم ءِ کم از کم چار پنچ زبان آتیا عبور مرے تا۔ اور بنیادی سویلائزیشن ہسٹری ءِ چار، تاریخ آتے چار، گزرگاہ تے چار، متکنا سفرنامہ غاک اوفتو مریر، اوفتو ہمو وخت آ نقشہ غاک مریر۔ داڑکن تو پورا اسہ زندگی پاو کافی اف، لیکن پورا تینا زندگی ءِ ایتر تو شاید مچہ بھاز سرسہب مریک۔ تو کلیم کہ ارے ریسرچ ٹی کاریم بفک۔ سر نذیر شاکر براہوئی لنگوسٹ اس۔ او سر گڑاس کلیم کیک کہ ڈینس برے اور اوڑتون کہ ارے اسہ کالی اس مسوسس، ہرا کہ ارے مطلب علاقہ زہری، زہری۔ سوری، زہری۔ او کہ ارے مطلب قلات آن ہم خڑک اسکہ اور میری داڑے دا رسم و رواج آتیان گڑاس اوڑان علم ہلککہ، ولدا کہ ارے او جند کہ چونکہ دراوڑ زبان نا کہ ارے ریسرچر اس ہم اسکہ ڈینس برے۔ اور او کہ ارے ولدا دا گڑا ماسٹر تس اور ہندا سر او کلیم کرے کہ داسہ بھاز انگا لفظ آک ارے دراوڑی تون ہم تو میچ کننگ ءُ، دنکہ ڑے ئنا بھاز استعمال کیرہ او۔ اوکان علاوہ آئی پارے اور اوکان علاوہ کہ ارے نیاڑی پارے اور دنکہ نن گڑا مڑا پانہ دا تو دا گڑاک ارے اوتتون سر مماثلت ارے دراوڑی تون۔ اور اوکان علاوہ سر کہ شاہ عبداللطیف بھٹائی نا شاعری ءِ توررہ سر، او ٹائم او پارے براہوئی نا لفظ استعمال کرین تو سندھی تہذیب اٹی براہوئی نا کہ ارے لفظ آتا کہ ارے ایلو اثر ملک۔ تو ولدا ہندادے سر لنک کرسا او پارہ کہ موہنجو دڑو نا کہ ہرا گڑاس ایلو اسکرپچر ملانو، آئی ہم کہ ارے براہوئی لباس ہم کہ ارے ایلو کہ ارے آئیڈینٹیفائی کہ ارے، اور اوکان علاوہ کہ ارے گڑاس کہ ہرا کہ لکھوک تہ مسنو زبان تے تو خیر داسکان ڈسکور متنے کہ او ہرا زبان مسنے مہرگڑھ نا، سوری موہنجو دڑو نا۔ لیکن او پارہ کہ براہوئی زبان تون کہ ارے دانا بھاز مماثلت ارے اور او ہم دراوڑ مسنو سر، دا ہم تو اسہ کلیم سر۔ اولیکو دادے کہ بنیادی طور آ نذیر شاکر لنگوسٹ اس اف۔ اولیکو۔ اور ارٹمیکو پڑھا لکھا ءُ بندغ اس ہم اف۔ اور ہندنو گڑاس ہرا مونا بفنے کہ نن اودے پان کہ نن دا کرے واقعی اکیڈمک ءُ بندغ اس سلک۔ ارٹمیکو ہیت دادے کہ اگر دراوڑ نا ہیت مریک یا دا ملک، دنکہ بھاز انگا لفظ آک ننا انگریزی ٹی ہم ملرہ۔ نی سور پاسہ، انگریزی ٹی سور پاسہ۔ نی پٹاٹو پاسہ، پٹاٹو پاسہ۔ نی ٹماٹر سر، پٹاٹو تو امریکہ نا ڈسکوری اسے نے، مطلب، ہرا ٹائم کہ یورپین آک کہ ارے ڈسکور کریر امریکہ تو گڑاس کہ ارے ایکسچینج مسر، گڑاس ارے گڑاس داکا او پٹاٹا درے، داسہ یونیورسل لفظ اس، ہو سکتا ہے نن اڈاپٹ کرین، انتئے گلاس ہم نن پانے، لیکن ننا ایجاد اف۔ گڑاس پین موبائل صرف منہ لفظ نا مماثلت آ دا فیصلہ کننگ مفک کہ ننا دا خاندان تو تعلق ءِ۔ دا اسہ پورا ریسرچ اسے، تقابل اسے، اوٹی اونا گرائمر، اونا پورا سویلائزیشن، پورا ہسٹری اور چار پنچ زبان تو واقفیت اور ای زمانہ نا نقشہ غاک، سفرنامہ غاک، بنیادی کتاب آک، دنکہ بھاز آک تو دا ہم پارہ کہ ننا ہرا کہ براہوئی زبان ءِ، اونا بھاز انگا لوز آک توریت اٹ ملرہ۔ دعویٰ ءِ نا۔ دا دعویٰ ای تو پاوہ کہ ریفرنس نا، یعنی ریفرنس۔ اور ڈاکٹر تاج رئیسانی دا پائک کہ توریت ٹی براہوئی نا بھاز انگا لفظ آک ملرہ، یا ہرا کہ صحیفہ غاکو، صحیفہ نا جند براہوئی نا لفظ اسے، اونا کلیم ءِ، اونا کلیم ءِ۔ ڈاکٹر تاج رئیسانی پڑھا لکھا بندغ اسے، ننا مطلب اولیکو افسانہ نگار ءِ، لیکن فرض کر دا کلیم کیک تو ای اوڑان دا ایلو کیوہ کہ بھئی کنے ریفرنس، اگہ صحیفہ براہوئی نا لفظ اسے تو بھاز بھلو ہیت اسے، یا او دا پائے کہ تورات ہم براہوئی نا لفظ اسے، بھاز بھلو دعویٰ اسے، بھاز بھلو دعویٰ اسے۔ ای دا پاوہ کہ تورات اگہ براہوئی نا اسے کننگ تو خوشی نا ہیت اس مرو، لیکن ریفرنس وخت اس کہ شیخ محمد قرآنسٹ اسے نا پورا زندگی ءِ، او تورات نا معنی قانون پائک۔ ڈاکٹر تاج رئیسانی پائک تورات کرے براہوئی نا لفظ اس، دا تو دعویٰ مسنے۔ تو داسہ کن تو ریفرنس if, آیا ای پاو تورات براہوئی نا لفظ اسے، نی قبول کیسہ؟ کیسہ؟ سر، دا ہرا کہ سومیری نا ذکر کرینے، سومیری تون ننا زیادہ کرے لنک خے ئنا وجہ، یعنی کہ نن قوم پانہ، خولم پانہ، خدا خدا نا او پارہ۔ مطلب اللہ کن سر او پارہ کہ لنک ہرفنگانے کہ لفظ خے ئنا وجہ کہ براہوئی ہم بھاز خے لفظ پارہ، پارہ اور جتا لفظ۔ لفظ آتا جتا گڑاس نا۔ ای صرف اونا پاننگ it افٹ، پین بھاز گڑا صرف لفظ آتے افس، پورا تہذیب، تعلقداری، صرف نا رشتہ غاک، نا گزرگاہ، نا تجارت، بھاز گڑاک بریک۔ ولے ارٹمیکو دادے ہمو تہذیب آتا کہ ہرا کہ لکھنگانو، اگہ لکھنگانو، نوشت مسنے تو آیا او خواننگانو، خواننگتنو۔ دا خواجہ غاک دا ہم دعویٰ ءِ کیرہ کہ جی موہنجو دڑو تو براہوئی تا تہذیب مسنے، موہنجو دڑو نا مطلب مون نا دڑو۔ داسکان اینو اسکان کنے ای تو اینو اسکان خوانتنٹ کہ موہنجو دڑو نا اسہ لفظ اس ہم یا ہسٹری بسنے یا ایون مہرگڑھ ءِ، مہرگڑھ ٹی تو لفظ داسکان خنتنٹ، نیگلیوس انسان پہلی دان نابلد مسنے۔ سوائے کشیدہ کاری آن یا منہ گڑا غا۔ اونا بنیاد آ نن دا ہم پاننگ کپنہ کہ مہرگڑھ ٹی رہوکاک براہوئی پاروک مسنو یا بلوچ آک مسنو۔ دا دعویٰ ءِ نن کننگ ہی کپنہ۔ سر، اسہ سوال اس کہ ریسرچ آن بغیر کرے نن مثال اسہ گڑا ایکسپٹ کننگ کپنہ تو ریجیکٹ ہم کننگ کپنہ۔ مطلب اگر اسہ گڑاسے پورا ریسرچ مف نے تو ولدا اسہ دعویٰ اس کرے ریجیکٹ کرے، مطلب اخہ مسئلہ مریک، اللہ حافظ کہ ایکسپٹنس کرے۔ نفس۔ دا کہ امر سر۔ فرض کر، فرض کر، ای مثال سے تو۔ ای پاوہ کہ ارے روڈ کاریز اٹی پولیس آ پاوہ قتل اس مسنے۔ تو اگہ الزام ءِ خلیو ثابت کننگ ٹی دیر نا بہتر ءِ۔ اگہ ثابت مفک گڑا پولیس داڑا تفتیش کیک بریک۔ تو ای دادے کہ کنے دا تعلق اف دعویٰ تون، کنے ریفرنس تعلق۔ ای دعویٰ منپرہ۔ دعویٰ کننگ کہ تو نن بھلو دعویٰ کینہ۔ لیکن دنیا ریفرنس پائک۔ ای پاوہ براہوئی کہ ارے کل آن قدیم انگا زبان ءِ، کنا خواہش ہم مرو، کل آن متکنا زبان ءِ، لیکن دنیا تو پائک کہ ریفرنس۔ اگہ نی ہزار آ سال آ تینا آباد اس، دنکہ پارے کہ خاخر نا ایلو ارے، تو گڑا اسلام آن یا توحیدی مذہب آتیان مست، 4-5 ہزار سال مست دیوی دیوتا نا تصور آک اسر۔ براہوئی ٹی دیوی دیوتا نا تصور انتئے؟ اگہ براہوئی زبان واقعی بھاز قدیم ءِ، تو سوال دا پیدا مریک کہ دیوی دیوتا نا تصور انتئے اف؟ پورا دنیا ٹی ارے۔ یا اگہ نن واقعی بھاز قدیم ان تو نن تو کہ ارے تشکیل نا بارو اٹ تصورات ارے اف؟ ای تو بنتنو۔ یا ٹائم اینڈ اسپیس نا زیہا ننا مخلوق انت ہیت کرے؟ قدیم نا مطلب دادے ظاہر ءِ، ہرا قدیم نا انسان آک مسنو، کائنات نا تشکیل چاہے انت جوڑ کرینو، متھ مسنو، ہیت کرینو، زمان و مکان نا زیہا ہیت کرینو، مختلف گڑاتے ہیت کرینو۔ یا تو دا کل سرمایہ ننا گوہنگانے، ننا نالائکی پاس تے یا نن دا وخت نن تو افس سر، گڑا دا سوال ءِ نن ہرا کنڈ زیادہ چوٹ can the genesis نا کہ براہوئی ہراکا بریک اوریجن تے کرے۔ تو بھاز مشکل ءِ نا۔ سر، تو بھاز اف، سر۔ تو سر، اگر نن ہندا کلیم تا زی آ نن دا ثابت کینہ، ہندا کلیم تے لیکن ریفرنس کہ براہوئی اسہ دراوڑی زبان۔ ہاں، او بالکل سر، دا دعویٰ کننگک۔ لیکن دا وخت اسکان دا دعویٰ تے کس ثابت کتنے۔ سر، زبان و ادب اٹ فرق؟ جی؟ زبان و ادب اٹ فرق؟ زبان و ادب ٹی اونا بارے پاوہ، لیکن اسہ ہیت اس دا پاوہ کہ ہرا اوریجن نا ہیت ءِ، او دا خاطر ہم بھاز مشکل ءِ کہ انسان لکھ آ سال آتے دا ڈغار آ بس۔ نن تو زیات آن زیات 4 یا 5000 سال ہسٹری۔ اوریجن بھاز مشکل ءُ گڑاسے کہ او ہندنو چاچا سے کہ بھاز مشکل ءِ کہ داخہ قدیمی بیس غار آتا زمانہ ٹی امر زبان ایجاد مس، اوڑے ارا تھیوری کاریم کیرہ۔ اسہ تھیوری دادے کہ پورا دنیا نا اسہ زبان اس مسنے، اسہ تھیوری دادے کہ ہر خطہ ٹی اسہ مدر لینگویج اس مسنے۔ او اوڑا کاریم مننگ ٹی ءِ، لیکن دا بھاز مشکل ءِ کہ نی بنیاد اسکا کاس سر مریس، اوریجن دا بھاز مشکل ءِ۔ زبان تو ہمودے کہ ہرادے نی کمیونیکیشن نا اسٹ ایلو نا تینا خیال، احساسات، جذبات آتیان واقف کیس۔ ادب نا تعلق نا تخلیق تون ءِ، نا کریئیشن تون ءِ۔ کہ نی اسہ واقعہ اس خنسہ یا نا مونا اسہ گڑاس مریک یا نی ہندن گڑاسے کہ اثر کیک، تو نی اودے تینا اگہ شاعر اسے اس تو شاعری نا رنگ اٹ بیان کیسہ، متاثر مریسہ، یا کہ ارے اودے نثر ٹی افسانہ، ناول یا اسہ اسٹوری سے نی اودے نوشتہ کیسہ۔ اوٹی دا مریک کہ نا امیجنیشن، نا تصور، حقیقت ضروری اف، حقیقت آن خڑک ہم مننگ کیک، حقیقی ءُ ناول اس ہم، لیکن ہرا وخت آ فرض کہ نن ای اگر داسہ نوری نصیر خان نا زی آ ناول اس لکھنگ خواوہ تو ضروری اف کہ نوری نصیر خان ہمر کہ ہسٹری ٹی بیان کننگانے ہمون بیان کے۔ او واقعہ غاتے کریئیٹ ہم کروٹ، اوٹی اوار پین کردار ہم کریئیٹ کروٹ، بھاز گڑا شاغوٹ تے، انتئے کہ ناول کنا تخلیق ءِ۔ گڑاس اسہ جنگ آن پین مطلب دنکہ پانی پت نا جنگ ءِ، داڑان ای متاثر مریوہ لکھوہ، لیکن اوٹی ایلو واقعہ غاک کنا زند ئنا اختراع مرو۔ تو ادب بنیادی طور آ تخلیق، جمالیات، بصیرت نا پن ءِ۔ سر، پین سوال۔ جی۔ ماڈرن براہوئی ادب نا دور نا حوالے سے۔ سر، مائیکل فوکویاما اسہ رائٹر اسے، او بک اس لکھک، the power of knowledge. سر، او ہندا بحث کیک کہ مطلب، ہرا دور مرے، ہرا حکومت مرے، مطلب، دنکہ نم ہم وختی ہندا پرچار ءِ کریرے کہ انسرجنسی ادب ءِ کرے، انفلوئنس کرے، اوکان مست کرے، مطلب، پین دور آتے تو، ادوار آتے تو وخت وخت کردار انفلوئنس مرسا کرے۔ سر، داسہ اسہ ماڈرن ءُ سوال اس بھاز پرچار مریک کہ سوشل میڈیا نا سر انفلوئنس ءِ براہوئی ادب نا زی آ۔ سر، دا انت انت ءُ، مطلب، ان نیگیٹو امپیکٹ مننگ کیرہ، پازیٹیو؟ اولیکو دادے کہ سوشل میڈیا ظاہر اس جدید فن الناس، دا ہم دو دھاری تلوار ءِ۔ بلکہ اخبار عوام کن ہم کاریم مننگ کیک، سرکار کن ہم، علم ہم ہندن۔ تو سوشل میڈیا ہم ہندن ءِ۔ نہ نی دادے اگنور کننگ کیسہ، نہ فلی امر کرے ایکسپٹ کننگ کیسہ۔ اونا وجہ دادے کہ ہرا وخت کہ the net کہ ہرا امر ایجاد مس، سوشل میڈیا بس، تو دا ہمو قوم آتے زیادہ فائدہ تس کہ آلریڈی ہراتا تعلق کتاب تو اس، ہراتا تعلق علم تو اس، ٹیکنالوجی تو اس۔ ننا چونکہ دا وخت اسکان ننا مخلوق نا کتاب کلچر تو تعلق ہی جوڑ متنے، تو نن بجائے اوڑان فائدہ ہرفنگ کہ نن اونا وجہ غان ننا نہ صرف معاشرہ غا اثرات تمنگ ٹی ءُ، خاندان تیا اثرات تمنگ ٹی ءُ، قتل آک مننگ ٹی ءُ، نیاڑی تا زی آ ظلم آک زیات مننگ ٹی ءُ، پین ہندنو مطلب، ہراکہ نن پانہ کہ قدامت پرستی نا ہیت آک یا جادو ٹونا دننگا زو مشہور مننگ نا نوجوان آتیٹی، یا گاڑی تا شوشا یا سلاہ نا نمائش، ٹک ٹاک نا ذریعہ دننگا گڑاک دا وخت اسکا زیات مننگ ٹی ءُ۔ لیکن دانا دا مطلب اف کہ دا وخت اور سطحی زیادہ کریس، دانا استعمال بندغ ءِ سطحی کیک۔ اگر فرض کر نی زیادہ واٹس ایپ استعمال کیسہ، سوشل میڈیا، تو کتاب نے خواننگ کن ٹائم ملپک۔ اگر نی کتاب خوانپیسہ، نی اسہ سطحی ءُ بندغ اس مریسہ، نا سوچ سطح غا سلک، نی ڈیپ تھنکنگ آن بھاز مر کاسہ، اور نے تو ٹائم ہی مفک کتاب نا۔ لیکن دا دن ہم اف کہ نن یکسر اسہ پہلو تے ایلو پہلو دادے، اگر ننا مخلوق کتاب کلچر نا کنڈا بریک، ایجوکیشن نا کنڈا بریک، تو نن the medium آن بھاز فائدہ ہرفنگ کینہ۔ مطلب اوڑا نن تینا مخلوق ءِ تعلیم نا بارو اٹ، تینا ہیت آتے سر کننگ کینہ۔ نن دا پاننگ کینہ کہ چنا نا تربیت ہمو مرے، نن ہمو لمہ باوہ کہ ہرا چنا نا زی آ پریشر شاغک، اسٹریس کیک تے، اور فلانا مضمون ءِ خوان، نن یا داخہ پیسہ خرچ کرینن، نی ولدا ہم فیل مسنے۔ دا ضروری دا خبر اف کہ ایڑے مننگ کیک کہ ٹیچر نا رویہ اوڑتو متعصبانہ ءِ، بلیک میل مننگ ٹی ءِ یا پین بھاز سوب آکو۔ اچھا، تو دا گڑاتے نی لمہ باوہ نا مونا تخنگ کیسہ کہ چنا ءِ نی فری الے، تینا چوائس کے الے، تے پریشر شاغپہ، ہر وخت دا شغان تفہ تے کہ نن یا داخہ پیسہ خرچ کرین، نی نالائق اس پیشتماس، نی خواننگ کپیسہ۔ داکان علاوہ ہراکہ ننا پوسکن آ نوجوان اوتے ہم نن ہندا میڈیم نا ذریعہ آسانی اٹ تینا ہیت ءِ سر کننگ کینہ۔ فرض کہ دا وخت ہراڑے اگر چین 50 بندغ تولوک ءُ تو سوشل میڈیا نا ذریعہ نن ہزار آ بندغ اسکان تینا ہیت ءِ سر کننگ کینہ۔ نن تینا رسم و رواج نا ہیت ءِ کننگ کینہ، نن تینا ووکیبلری نا ہیت ءِ کننگ کینہ، نن تینا فوکلور ءِ مچ کننگ کینہ، نن فلم جوڑ کننگ کینہ، نن ڈرامہ جوڑ کننگ کینہ، نن اوڑا ادبی ڈسکشن کننگ کینہ، پولیٹیکل ڈسکشن کننگ کینہ، تاریخی ڈسکشن کننگ کینہ۔ لیکن اونا تعلق دادے کہ نا ہرا سنجیدہ انگا طبقہ ءِ، ہرا خوانندہ انگا طبقہ ءِ، ہرا دانا نفع نقصان ءِ چاہے، او مونا برے۔ اور زبان نا پریزرویشن کن دا بھاز بھلو ٹول اسے، اگر اودے نن بجائے کہ دنیا گڑاتے استعمال کین، ہرا پیر انگا بندغ آتون، ہراتون 80 سال آن زیادہ ءِ یا نیاڑیک اریر، اوفتا نن ریکارڈ کننگ کینہ ہیت آتے، اوتا لفظ آتے مچ کننگ کینہ، قصہ غاتے ریکارڈ کننگ کینہ، اخہ کہ بچانو اوتے کننگ کینہ، خلقی شاعری تے مچ کننگ کینہ، شعر و پال آتے نا مچ کننگ کینہ، محاورہ غاتے نا مچ کننگ کینہ، لیکن او ڈیپینڈ کیک کہ ننا زی آ کہ نن دادے سطحی تینا ذات پروموٹ، کریڈٹ یا شک و یا جنگ و فساد کے استعمال کینہ، یا نن دادے اسہ بہتر و مستقبل اسے کہ تینا مخلوق ءِ جوان و کسر نشان ایتنہ۔ دا ہمو وخت آ مریک کہ ہرا تینا ہیت کروک آ، یعنی کسر نشان تروک آ، کم از کم او سنجیدہ ءُ بندغ اس مرے اور خوانندہ ءُ بندغ اس مرے، صرف ڈگری مف ایتو۔ ڈگری یافتہ جاہل اس مف، واقعتاً خوانوک اس مرے اور اوٹی اسہ درد اس ہم مرے۔ تو نن بھاز تبدیلی اتنگ کینہ، لیکن فی الحال سطحیت زیات استعمال مریک۔ سر، پین گڑاس کہ ہرا کہ انگلش اور براہوئی سر، the modern دور، ماڈرن براہوئی ادب اٹ کرے، دا اسہ استعمال کننگ۔ بلوچ نیشنلزم سر اوار ہلنگ اور اوکان علاوہ کہ ارے انسرجنسی والا ہرا کہ ذکر کرے، ریولوشنری رائٹر اکثر زیادہ تر کرے میٹافور اور سیملری وغیرہ دن گڑا استعمال کرے، براہوئی رائٹر، براہوئی نظم اکثر۔ تو دا تو پرچار ایگزامینیشن نا حوالے ٹی امر کننگ سر؟ دا تو لہذا مطلب معلومات تو نے تو بھاز مننگ کیک۔ نی اسہ کتاب اسے خوانسہ یا مختلف کتاب آتے خوانسہ، نے تو معلومات بھاز مریک۔ دا تو نا ہمے کمال دادے کہ پیپر تننگ اسہ ٹیکنیک، صلاحیت اس۔ نی ضروری اف کہ کل اخس کہ معلومات اسہ سوال اٹ کل کشہ۔ ہراڑے ہرا گڑاسے نا ضرورت مرے، ہرا گڑا ہرفنگانے، نی ہمودے بیان کر۔ ضروری اف کہ انت کہ معلومات ءِ، صرف معلومات آن کنے جواب ءِ پر کر، اوڑان نی سمجھس کہ کنا پیپر جوان مرو، دا کمال اس if, to the point ہیت کر۔ اور ہرا خس ہرفنگانے ہمو قدر ہیت کر۔ اور دا معلومات نے پس منظر اٹ کاریم ایتک۔ پس منظر نا کہ مضبوط ءِ، نی بھاز آسانی اٹ تینا پیپر ءِ، سوال ءِ حل کننگ کیسہ۔ اور ارٹمیکو دادے کوشش دا کبو کہ سوال اولیکو ہمو حل کبو ہراڑا نما بھاز گرپ ءِ۔ اور ارٹمیکو دادے کہ اودے ہندن اونا آواز ءِ کبو کہ اٹریکٹیو مریک۔ کنا مقصد دا ئس کہ ہرا کہ ریولوشنری رائٹنگ ءِ، انقلابی رائٹنگ، او کہ ارے سر، مطلب، ایکسیپٹیبل تو اف پاکستان لیول آ ایلو، مطلب، ہرا کہ نا ریولوشنری رائٹنگ، لیکن سوشل میڈیا ٹی کل آن زیات ننے ہندا ملک، مرید نا شاعری اور پین شاعری سر، تو دا کہ ارے براہوئی کہ ارے سوشل میڈیا خاص کر صرف نظم ءِ انفلوئنس کننگ ءِ زیادہ سے زیادہ، اور او کہ ارے ریولوشنری حساب آ۔ سوال دا پیدا مریک کہ سالانہ براہوئی اخہ کتاب چھاپ مریک؟ اخہ کتاب چھاپ مریک؟ نی ہچ کتاب خواناس براہوئی شاعری؟ گڑاس۔ اخس؟ آٹھ۔ صد آتا حساب اٹ کتاب آک چھاپ مسنو، صرف سوشل میڈیا آن۔ کتاب آتا شاعری او ہم تو موجود ءِ نا۔ اوڑان انتئے ہلپیسہ، مطلب، جبار یار نا شاعری، یاسین بسمل نا شاعری، امیر الملک نا شاعری، اسحاق سوز نا شاعری، اقبال ناظر نا شاعری، حنیف مزاج نا شاعری، بھاز شاعر آک کنا، بھاز بھلو بھلو شاعر آک۔ جی ہاں سر۔ صرف منٹ انت ءِ۔ او بس ہم شاعری کم اف، بلکہ دا ہرا پن کننگ ءِ، بھاز کمال نا شاعر ءِ۔ سوشل میڈیا نا برداری، اونا کتاب اسے ہندن۔ جی۔ سر، براہوئی ٹی مضمون لکھنگ نا اسہ خاص طریقہ سے یا بس؟ نہ، ہچ طریقہ سے۔ سر، ننا پہلا وار ایگزام میٹنگ نا مننگ ءِ۔ مسئلہ، مسئلہ۔ سر، نے دا ہرفنگ کہ سر، ہرا کوشچن آتے سر زیادہ فوکس ایتے، ہرا کہ مننگ نا چانس ءِ۔ مطلب دادے دنکہ ناول ءِ نا، اونا اسہ فارمیٹ اس اف۔ مطلب دادے کہ نی ایسے مرے، سوال مرے، ای دادے اٹریکٹیو اخس لکھنگ کیسہ کہ چیک کروکا متاثر مرے۔ فرض کر، نی اسہ جوانو مثال اسے آن مضمون ءِ شروع کننگ کیسہ، سوال، جوانو مثال اسے، واقعہ اسے، ہم مختصر مرے بھاز، یا جوانو کوٹیشن اسے آن، ہرا کم از کم سوشل میڈیا نا، مطلب ہرا کہ اٹریکٹ کے، یا جوانو شاعری اس ہرا کہ ریلیونسی تخے۔ دا ضروری اف کہ نی تعریف ءِ شروع کرے اور ایلو کر کہ ہرا ہمیش تاکہ مضمون ہزار تعارف لکھسہ تو تعارف لکھسہ تہ یا دا خاص پابندی ہچ ضرورت اف۔ ہرا کہ نا اسٹائل وڑک، ہمر کہ نا اسٹائل۔ ہر اسٹائل ضروری اف۔ نی ڈائریکٹ ہم لکھنگ سر، براہوئی نا اردو نا تہجی اسٹ ءُ؟ تقریباً۔ میچ کیرہ۔ تقریباً۔ جی۔ سر، انت خلقی شاعری اور جدید شاعری، دنکہ خلقی شاعری ٹی لیلی مور ءِ، برناز انا ءِ، لیلڑی اللہ، سر دافتا زی آ مچہ گڑاس سر۔ دادے کہ داخہ ڈسکس مننگ ٹی ءِ۔ سر، اسہ اگر نٹ شیل ٹی نن ایکسپلین کیس تو دور آتے نن خوانینہ اسٹارٹ کینہ۔ اوڑا تو داخہ ڈیٹیل ٹی۔ نن سر ایلو خوانینہ، سر اگر ہندا کوسچن ءِ سر اوڑان اسٹارٹ کینہ تہ۔ ولدا تو خوانی، ولدا اوڑان پد دتنگا۔ ہرا کہ ارا وڑ اس پارے، اسہ خارجی اس نا تک اسہ میڈیم۔ اوکان بریک۔ ظاہر ہے، اصل تو ہمودے کہ ہرا اثر، ہرا یات مریک۔ ہراڑے بور مسر ہموڑے پاوہ۔ خلقی شاعری ہر زبان اس کرے، اونا بنیاد خلقی شاعری ءِ، ہر زبان۔ انتئے کہ ہرا زبان مرے شروع ٹی زبانی مریک۔ خلقی شاعری آن اونا آغاز مریک، ٹھیک ہے، ہراڑان فوک ادب پانہ۔ اور اوڑتوار اسہ گڑاس نن پانہ چاچا۔ چاچا ہم شاعری نا اسہ قسم اسے، ہرا شاعری آن ہم مست۔ چاچا شاعری دا آغاز، اوکا پد نا خلقی قصہ غاک مریرہ۔ اور ہرا کہ نا خلقی شاعری ءِ، اونا اسٹ دادے کہ او شاعری کہ نامعلوم تخلیق کار، مطلب ننے دا خبر اف کہ برناز ئنا ءِ، سوزو ءِ، لال ئنا دانہ ءِ، لیلی مور ءِ، دا اٹ صدی تیٹ لکھانو، اٹ وخت اٹ لکھنگانو، ہراکا آغاز تا مسنے، ہراڑے وسط تا بسنے، ہراڑے اسکا دا مصرعاک، ننے ہچ معلومات اف۔ اسٹ تو اوتا رائٹر آک گمنام ءُ، اور اوتا رائٹر آتے ٹی نیاڑی ہم ارے، بزغر ہم ارے، شوان ہم ارے، زمیندار ہم ارے، مطلب مختلف سوسائٹی نا بندغ آک۔ داسہ انت کرے، دامان اسے ٹی تینا کڑمب بزگل ءِ دننگ ٹی ءُ، مونٹ it بس، برناز آن ٹپ اس جاس، ہندا وزن آ دادے برابر کیک، موضوع کیک، گنگنائفک، پین مصرع اسے نا اضافہ کیک۔ کس اس کرے، مجلس اسے ٹی پائک، پین اگر اودے سجا اوٹی اضافہ کیک۔ نیاڑی اس کرے، کاریم کننگ وخت آ، گفتہ گفنگ یا پین کاریم کننگ وخت آ ذہن اٹ تے بس، او ہم داٹی اضافہ کیک۔ تو خلقی شاعری دادے کہ پورا سوسائٹی نا تخلیق ءِ، تخلیق دادے۔ پورا سوسائٹی اودے تخلیق کیک اور او تخلیق ہم مرحلہ وار ءِ۔ مطلب دنکہ اسہ شاعر اس تولک غزل اس لکھک، اسہ نشست اسے ٹی۔ اکثر بیشتر۔ لیکن خلقی شاعری مرحلہ وار ءِ، داتے ٹی توک لگنگ کیرہ، سالاک لگنگ کیرہ، مطلب دنکہ نن نورا نور حمزہ نا مارے، اینو ہم داڑا شاعری مننگ ٹی ءِ، اینو ہم داڑا طبعزادی مننگ ٹی ءِ، اینو ننے دیدی کرے پگہ ننے وارس برے۔ تو دا شاعری کہ ہر کس کہ متاثر مریک تینا رنگ اٹ اوٹی اضافہ کرسا کارہ۔ اسٹ تو کل آن بھلا ہیت دادے۔ ارٹمیکو دادے کہ دادے ٹی ہرا کہ سرحال آک ءُ، او اوفتا زندگی نا دروشم ءِ، مطلب اوٹی ڈکال، خوشی، جنگ، نازینک، دا کل رنگ آتے ملرہ۔ دنکہ فرض کر مشہور شعر اسے کہ دیر دیر کیوہ کنے دیر ءِ، اس دیر کیوہ کنے دیر ءِ۔ دا جند ءِ ملاسی نا ہرا شدت او بیان مننگ ٹی ءِ، مطلب ڈکال نا، دیر ئنا کمبوتی نا۔ اور ارٹمیکو بھاز انگا لفظ آک داٹی بریرہ، دنکہ نن پانہ موموزی، مومل آ موزی، لومر، شتکو، ماپر، یا لیلی موڑ یا لیلڑے، لاڈے، لیلڑی، دا کل اخس کہ لفظ استعمال مریرہ، نن کل دا نن واقف ان، لیکن داتا معنی تے تپنہ۔ اسہ کنسپٹ اس دا ہم ارے کہ انسان ہرا وخت آ زرعی تہذیب ٹی ئس دور ٹی، ہراکہ 10,000 سال مون، تو او وخت آ کہ ہرا وخت آ او پھر مسکہ یا فصل نا ٹائم مسکہ، تو اونا دا ذہن ئس کہ ظاہر کائنات نا بارو اٹ او تتوکہ، نہ او پھر ئنا نظام ءِ چاہسکہ، نہ ہچ گڑا پہہ متوکہ۔ او دا سمجھاکہ دے ہم اسہ دیوتا سے، توبے ہم اسہ دیوی اسے، پھر ئنا مختلف دیوتا دیویک مختلف ءُ، تو اوفتے اگہ ای راضی کیو تو آبادی مریک، اگر آبادی متوکہ تو ڈکال مسکہ، اسہ تکلیف دہ ءُ عمل اس مسکہ۔ تو گڑا اسہ قسم ئنا دا بھاز انگا تا رائے ءِ، ضروری اف کہ دا رائے ءِ کہ دا مناجات تو اسہ قسم ئنا۔ دنکہ نن جی۔ شیرزال تو ہمودے کہ ہراکہ بہادر آ نیاڑی، بہادر آ نیاڑی۔ اور مناجات نن ہمودے پانن کہ حمد مفسہ، کس آن دعا خواہنگ، ایلو کننگ، یا مختلف ہراکہ معبد آکو، مندر آکو، مسیت آکو، مخلوق تینا مذہب آتا حوالہ اٹ کارہ، دعا خوارہ۔ بھاز آتا خیال ءِ کہ دا ہمے دینی دیوتا تیکہ مناجات اسر۔ مننگ کیک دا لفظ آک ہم شاید ہندنو مریر، لیکن ننے کنفرم افس۔ یوز نن کینہ تا، لیکن ننے کنفرم افس، نن معنی تا نن تپک۔ تو ہموکا زرعی تہذیب آن آبادی آن کہ اوار کاریم کریر، دنکہ حشر ملتی نا تو اسہ کنسپٹ اسے۔ تے وخت آ ظاہر ءِ قبیلہ نا نظام اسکہ، کل اسٹ اسرہ، تو اوار کہ محنت کریرہ تو اسہ خاص ءُ ردم اس جوڑ مسکہ۔ تو اے ردم آن چاپ، ردم وغیرہ جوڑ مس۔ اور ولدا اونا کاریم کریرہ یا کامیابی آ بسرہ، خوشی اٹ بھلو توار نا ہرس خلکرہ، خوشی نا بھاز جاگہ خنس قدرتی مریک۔ تو داڑان موسیقی ودی مس۔ سر، دا مسٹمیکو لفظ سر، داڑا سینس ٹی یوز مریک؟ ہرا؟ شتکون۔ شتکون۔ دا کل ہو، دا لاڈی استعمال مطلب۔ دا کل۔ تو دا وڑ اٹ کرے، مطلب، دا شاعری ٹی ننے مختلف، دنکہ فرض کر دیر نا، دیر دیر کیوہ کنے دیر ءِ، تس دیر کیوہ، مطلب دیر اخس کہ ملاسی مرے، داخہ شدت مفک تے کہ دا شاعری ٹی نظر بننگ ٹی۔ تو دانا مطلب دا مننگ کیک کہ دا شاعری ٹی ہرا کہ شاعر ءِ، او مے بی ہندنو خاص ءُ طاقت اسے آن، دیوی دیوتا سے آن خواست کننگ، لیکن چونکہ نن معلوم افن، نن دننگا گڑاتے تپنہ یا ننے آن گوئنگانو، تو اسٹ تو دا ارٹمیکو ہراکہ خلقی شاعری اوٹی مت آتا استعمال بھاز۔ متھ چار ءِ نا، ہراکہ غیر مافوق الفطرت عناصر، دافتا مننگ ضروری ءِ خلقی شاعری ٹی۔ خلقی شاعری ٹی اکثر گڑاک ہندنو ننے ملرہ کہ ہرا متھ ءُ، اور اوتے ٹی اسہ زیبائی اس، اسہ جتا ءُ چس اس ملک۔ اور خلقی شاعری نا کل آن بھلا کمال دادے کہ ہرا ٹائما نی اودے بنس، او نے دوست بریک۔ دا خاطران کہ اونا پورا سوسائٹی نا تخلیق ءِ اور اوٹی اونا ہراکہ دھن آکو بھاز خوبصورت ءُ، بھاز کمال نا، اور ارٹمیکو ہراکہ اوکہ ردم ءِ او فاسٹ استعمال مریک۔ تو دا ننا ہراکہ مزاج ءِ، داڑان معلوم مریک کہ ہر قوم اس مرے او فوک ءِ زیات پسند کیک۔ اور اینو ہم دنیا کرے فوک آن یعنی تینا روٹس ءِ پٹنگ ٹی، لیکن نن کرے داسکا بدقسمتی ءِ کہ فوک ئنا اہمیت ءِ تتنن، نئے داڑا کاریم کننگ۔ اور ہرا اسکا جدید شاعری، جدید بنیادی طور آ نن پوسکن استعمال کینہ تہ، لیکن ادب it the Brahui ٹی غلط العام استعمال مریک۔ جدید نا مطلب قطعی پوسکن۔ جدید وجودیت یا جدیدیت نا ٹرم اسے، ہرا فرد اکن استعمال مریک، داخل کے، معروض کے۔ داخل کن اور موضوع کے استعمال مریک جدید، لیکن ننا دا غلط العام استعمال مریک کہ پوسکن شاعری، پوسکن شاعری مفک۔ شاعری نہ پوسکن مریک نہ متکن مریک۔ نن ہمو شاعری کہ ہرادے کہ فوک آن جتا کینہ، اوڑا دا مریک اسہ تخلیق کار اس مریک۔ او تخلیق کار شاعری نا بنیادی علم آن واقف مریک، بحر وزن مختلف گڑاتیان، اور او ہرا سرحال آک سوسائٹی نا ارے یا ہرا کہ ہمو زمانہ نا، او زیادہ تر اوفتے کرے اسہ خاصو پیٹرن اس ایڈو کیک۔ فوک ئنا تو منہ ہی پیٹرن ءُ، مثنوی نا اسٹائل ٹی ءُ یا مسہ مسہ کڑی ٹی ءُ، لیکن ہراکہ پوسکن شاعری یا ہراکہ تخلیق کار شاعری کیک، او غزل نا رنگ اٹ ہم کننگ کیک، نظم ئنا رنگ اٹ ہم کننگ کیک، آزاد نظم ئنا رنگ اٹ ہم کیک، مثنوی ہم کننگ کیک، قصیدہ ہم کننگ کیک۔ داڑے دادے کہ تخلیق کار معلوم ءِ، ایڑے پورا سوسائٹی تخلیق کار ءِ۔ اینا متکن آ سوسائٹی نا زندگی نا درشانی ءِ، اوتا ویل، ڈکھ، خوشی نا کل درشانی ءِ۔ لیکن داڑے کہ نی تخلیق کیسہ تو نی تینا مزاج، اسلوب، علم، چاہنداری نا مطابق شاعری کیسہ، نا سرحال آک سوسائٹی تو ہمو وخت ئنا حالت آتتون ہراتم انسپائر مس اوتو گنوک مس۔ لیکن خلقی شاعری چونکہ دا گڑاتیان ماورا ءِ، او اسہ خاصو زمانہ سے تخلیق مسنے، مے بی اینو ہم مش تیٹی یا ہرا علاقہ غاتے ننا رسائی اف اوڑا اینو تخلیق مننگ کیک، لیکن اوفتا رائٹر آک معلوم، بنیادی بھلا فرق ءِ۔ تو نن تو دہی بور مرورے، اینو کہ نقص کافی، بھاز پدا مکس مف۔ سر، گڑاس امپورٹنٹ کوشچن۔ پگہ کہ تخبو دا، یا پگہ بننگ کپیرے؟ پگہ بابو دی کون مف کہ بھاز فل مکس مف۔